الأملاك كم زبل وغزيابير أنجيكا وغزيابير أنجيكا ندمتي سمعيخا أنجيه اللي بين بها أقنعي لما عدو الله وغزيابير أنجيكا ندمتي سمعيخا أنجيه اللي بين بها أقنعي لما عدو الله بزانو كوزيا نغزيابير وغزيابير نقوله أنجيه ندمتي أنجيكا ندمتي تسمعيخا أنجيه اللي بين بها أغنعي لما عدو الله لبنا نخفوتو نغزيابير لما عندي كبعراتنا تسينا نمزبوتا خنمت لنا كابانا يكونن بسلام كنحضر كلنا سناتنا نجر يكونن نغزيابير نجر أملاك زي فقدوس بسلام وناي محضرنا نيرنا سازنتاي نقولو نغزيابير وغزيابير أنجيه كان دمتي تسمعيخا أنجيه اللي بين بها أغنعي لما عدو الله بزانو غوزيا نغزيابير لبنا نخفوتو هاليلويا كندي سناي مجمريا نغو تسيكاس سم እግዚአብሔር كتصوعو هلا نغو تسيكاس سم እግዚአብሔር تصوعك كتسخ هلا مشت كدقس كلها سم يسوع سم እግዚአብሔር تصوعك ون كدقس كلها كاو زعب ነገር የለን እንታይ ዝኸውን ደሎ ካብ ንጎ ክሳብ ምሸት ከይባታኽና ስም የሱስ ንጽዋዕ ኣለና ማለት እዩ ስም እግዚአብሔር ንጽዋዕ ኣለና ማለት እዩ ስለዚ بزانو غوزيا وغزيابير أنجي كان دمتي تسمعيخ እግዚአብሔር كان دمتنا سمعي تراي بخفوت لبي بتصوي لبي እግዚአብሔር ندمتي تسمعيخ والله እግዚአብሔር زدلي تصوي لبي كل نجارينا بخا قديفة متزع الله ونور أنجيه اللبي نبخا قنعي يما عدو الله سم يسوع تصوع زحفره ولا حد يلن سم يسوع تصوعك هاي تحفرني خا سم يسوع تصوعك تحفرني خا እግዚአብሔር سي نعنا زدلنا انتايو سم እግዚአብሔር تصوعنا سي نعون نطقم دي كونس نعنا نطقمنا بسلام نكون نبريو ስለዚህ ስም ኢየሱስ ምጽዋዕ احفرني سم يسوع مصواعك يدحني سم እግዚአብሔር يناقفي هاليلويا هاليلويا يسوع وእግዚአብሔር أنجيه كان دمتي تسمعيخ أنجيه اللبي نبها قنعي أم عدو الله
يسوس كم زيلو تقبرو زبلس بسمي قبرو just نقبرو زبلا خلص بسمي يسوس كن قبرو يزلنا نقبرو زبلا خلو it doesn't matter انت عينت يخون زخون عينت يخون سمي يسوس كن قبرو وغزيابيهر أنجي كان دمتعيت سمعيخا نقول له بحكي يا حواتي الرازي تفانس تسقاك زيابيهر يلو أنس من كويني أبزا ساعات زيا بزا نقوزيا أبزا ترخيبه كومين لنحسب من كويني أبزا جزي زي أسي بزا سبا زموت له أب عالم ملوسي بزحات أشحات كما زموتو أيسانو نيم أبزا ساعات زيا ديك إسون كله ولا زموتس بزحات ألو أنجي كان دمتعيت سمعيخا وكزي أبير أو بروخ كزي أبير أملاخ أنجي كان دمتعيت سمعيخ بزانو غوزيا دمتعيت سمعيخ بزانو غوزيا ندمتعي تبوه قويخ كزي أبير كل كزي زتبينا سمو هنصوع بتعمي ددلينا بكا سمو هنصوع موها ابنوغو تسئل كاس وكزي أبير دمتعيت سمعيخ وغزيابير ندمتعيت سمعي خاخنو لو نقو واو كاوز تعال نقايلا لبنا مسنا يدونا نغزيابير كنقرب هاللويا هاللويا يسوس كبر الله يخو يسوس هاللويا وغزيابير ندمتعي تبوغيخ يسوس يسوس هاللويا يسوس يسوس هاللويا يسوس يسوس من قد خان እግዚአብሔር معكم أبوون توكل نسون كسلت الكي بزان نغوزيام سم يسوس سم እግዚአብሔር تطوعيناس من قد نقلنا بتناتنا من قد ግን ዘይኮን ብናይ እግዚአብሔር من قد ዋና ምክንያቱም እሱ እንታይ ንሱ ዝሓስበልና ሰዓታት ጽቡቕን ሰናይን በትንሕና ንደልዮ ደይኮነስ በትን እግዚአብሔር ዝደልዮ ወእግዚአብሔር ንድምፀይ ስማ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ናባካራማንዶሽ
ሃሌሉያ ኢየሱስ ኢየሱስ እቲ ዘሎን ዝነበረን ዝመጽእ ሃሌሉያ እቲ ምእንታና ዝተሓርደ ገንሸል ብሩኽ እዩ ቃል ኣምላኽ ከም ዝብል ንሳቶም ከዓ ተሓሪትካስ ብደምካ ካብቲ ዘሎ ዓሌታትን ቋንቋታትን ህዝብን ኣሕዛብን ንኣምላኽ ክኾኑ ሰባት ዓዲካሉ ኢኻ ንኣምላኽና ዝኾኑ መንግስትን ካህናትን ገቢርካዮም ኣብ ምድሪ ድማ ክነግሱ እዮም እሞ ንስኻ ነቲ መጽሓፍ ክትወስዶ ነቲ መሕተሙ እውን ክትፈትሖ ብቑዕ ኢኻ እናበሉ ሓድሽ መዝሙር ዝዘመሩ እንታይ ዝብለና ደሎ ተሓሪትካ ካብ ዘሎ ዓሌታትን ቋንቋታትን ህዝብን ንኣምላኽ ክኾኑ ሰባት ዓዲካሉ ኢኻ ኢየሱስ ንሙሉእ ዓለም ይሞቱ ናብቶም ናቱ መፁ እቶም ናቱ እውን ኣይተቐበልዎን ነቶም ዝተቐበልዎ ዘበሉ እውን ውሉድ ኣምላኽ ክኾኑ መሰል ሃቦም ስለዚ ኢየሱስ ክርስቶስ ዝተሓርደ ገንሸል ቋንቋ ብዘይፈሊ ሃገር ብዘይፈሊ ንኩላና ብማዕረ ይሞትና ሃሌሉያ ከምዚ ዝበለ ኣምላኽ እዩ ዘለና ኣሜን ከምዚ ዝበለ ኣምላኽ እዩ ዘለና ኣምላኽ ሃሌሉያ ከምዚ ዝበለ ኣምላኽ እዩ ዘለና ሃሌሉያ ከምኡ እንዳበልና ክንዝምር ኢና ኣሜን ከምዚ ዝበለ ኣምላኽ እዩ ዘለና እቲ ዝተሓርደ ገንሸል እቲ ዘሎን ዝነበረን ዝመጽእን ተዓብ ኣምላኽ እቲ ብኽብሩ ክግለጥ ንጽበዮ ዘለና ኢየሱስ ከምኡ ኣምላኽ እዩ ዘለና ኣሜን ስለዚ ከምዚ ዝበለ እዩ ኣምላኽ እንዳበልና ክንዝምር ኢና ሃሌሉያ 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 ኢየሱስ سمايا سمايا فان وريدو صورنا تيكراك مسكال تسكيمو برانك هبني أنت سلماتي بغري قديدو جمواسي سولي سمايا سمايا فان وريدو صورنا تيكراك مسكال تسكيمو برانك هبني أنت سلماتي بغري قديدو جمواسي سولي كم زبلي وأملاخي كم زبلي كوي كناتي كم زبلي وأملاخي كم زبلي كوي كناتي رتب وزر تام بفغري زيور سناي سابو سبون عين رتب وزر تام بفغري زيور سناي سابو سبون عين رتب وزر تام بفغري زيور سناي سابو سبون عين
بفوري أزيو سناي صابوت بونعي يخبر اللي أبي وتيبينو ينقسل لي زلالم كبير بينو يخبر لي أبي وتيبينو ينقسل لي زلالم كبير بينو تربام نجيرو موت كفر دوا يسوس اي فردان مرت جيرو الله نعيون يسوس دمو حتيبو حد سب جيروني دوش تلويتو تربام نجيرو موت كفر دوا يسوس اي فردان مرت جيرو الله عيون يسوس دم حكيبو عاد سب جيروني وش تلويتو كم زيز بلي أملاخي كم زيز بلي بويتاناتي كم زيز بلي أملاخي كم زيز بلي بويتاناتي لا تبزر تام بفوري زيو سناي صابوت بونعي رتبزر تام بفوري زيو سناي صابوت بونعي رتبزر تام بفوري زيو سناي صابوت بونعي رتبزر تام بفوري زيو سناي صابوت بونعي يخبر اللي أبي وتيبينو ينقسل لزلال كبير بينو يخبر اللي أبي وتيبينو ينقسل زلالم كبير بينو سيطان تورور لا تنب نعلي مغروز شلالو يوسم يسوس صابي ينيرو كتابي واتي لا يسوس حالوا سنعين نفسي سيطان تورور لا تنب نعلي مغروز شلالو يوسم يسوس صابي ينيرو كتابي واتي لا يسوس حالوا سنعين نفسي سيطان تورور لا تنب نعلي مغروز شلالو يوسم يسوس صابي ينيرو كتابي واتي لا يسوس حلوة صنعنا نفسه كم زيت بلي أملاخي كم زيت بلي بويتاناتي كم زيز بلي أملاخي كم زيز بلي بويتاناتي رتب الزر تام بفوري زيو سناي صابوت بونعي رتب الزر تام بفوري زيو سناي صابوت بونعي رتبزر تام بفوري زيو سناي صابوت بونعي يخبر اللي أبي وتيبينو ينقسل زلالم كبير بينو يخبر اللي أبي وتيبينو ينقسل زلالم كبير بينو
ሳይሰግድ ዝመፀ ኩነታ ከስግረኒ እዩ እቲ ናተይ ኣምላኽ ንሱ ዝሓስበለይ ሓሳብ ይፈልጦ እየ ሓሳብ ድርሓን እዩ ሰናይ ኩሉ ግዜ ኣነ ሳይሰግድ ዝመፀ ኩነታ ከስግረኒ እዩ እቲ ናተይ ኣምላኽ ንሱ ዝሓስበለይ ሓሳብ ይፈልጦ እየ ሓሳብ ድርሓን እዩ ሰናይ ኩሉ ግዜ ኣነ ዝሓስበለይ ሓሳብ ይፈልጦ እየ ሓሳብ ድርሓን እዩ ሰናይ ኩሉ ግዜ ከምዚ ዝበለዩ ኣምላኸይ ከምዚ ዝበለዩ ጎይታናተይ ከምዚ ዝበለዩ ኣምላኸይ ከምዚ ዝበለዩ ጎይታናተይ ምሕረቱ ብዙሕ እታም ብፍቕሪ ኣዝዩ ሰናይ ሓሳቡ ጽቡቕ ንዓይ ምሕረቱ ብዙሕ እታም ብፍቕሪ ኣዝዩ ሰናይ ሓሳቡ ጽቡቕ ንዓይ ምሕረቱ ብዙሕ እታም ብፍቕሪ ኣዝዩ ሰናይ ሓሳቡ ጽቡቕ ንዓይ ምሕረቱ ብዙሕ እታም ብፍቕሪ ኣዝዩ ሰናይ ሓሳቡ ጽቡቕ ንዓይ ምሕረቱ ብዙሕ ኣብ ሕይወተይ በይኑ ይንገሰለይ ንዘላለም ከቢሩ በይኑ ይኽበረለይ ኣብ ሕይወተይ በይኑ ይንገሰለይ ንዘላለም ከቢሩ በይኑ زحفظ عجايو ኢየሱስ ክጓስየካ ከም ኢየሱስ በለይ ርከብር ልብኻ ዘቕስለካ ኣብ ሕጊ ጽላልና የኽናፉ ወርሕስ መጸግዒ ረኺበ እነብር ኣለኹ ከም ወልዳ ብጸግኡ ተኸቢበ ብሓቂ ዘሕጉስ ዕንቃዩ ኢየሱስ ክጓስየካ ከም ኢየሱስ በለይ ርከብር ልብኻ ዘቕስለካ ኣብ ሕጊ ጽላልና የኽናፉ وحس متقعي رخيبا نبر على خوك موالتا بتقر وتخريبا بحكي زحفوس عشايو إيسوس كباسيكا كم يسوس بلي الكبر لبخا زغسلكا عبتفتي صلانا يخنافو وحس متقعي رخيبا نبر على خوك موالتا بتقر وتخريبا يا واي قاسا يسوس يا واي قاسا يا واي قاسا يسوس يا واي قاسا يا واي أبو يسوس يا واي أبو يا واي أبو يسوس يا واي أبو يا واي قاسا يسوس يا واي قاسا يا واي قاسا يسوس يا واي قاسا يا واي أبو يسوس يا واي أبو يا واي أبو يسوس يا واي أبو هاتو كابي وزبل كل كتير زرحر زتنا بجوا حزبي بمحرات زمر كم እግዚአብሔር የለም ከም እግዚአብሔር የለም ከም ጌታ ኢየሱስ የለም ከም ጌታ ኢየሱስ የለም ከም እግዚአብሔር የለም ከም እግዚአብሔር የለም ከም ጌታ ኢየሱስ የለም ከም ጌታ ኢየሱስ የለም ከም እግዚአብሔር የለም ከም እግዚአብሔር የለም ከም ጌታ ኢየሱስ የለም ከም
كم قويتا يسوس يلا كم እግዚአብሔር كم እግዚአብሔር كم قويتا يسوس يلا كم قويتا يسوس يلا كم منفس ቅዱስ يلا كم منفس ቅዱስ يلا كم እግዚአብሔር كم እግዚአብሔር كم እግዚአብሔር كم እግዚአብሔር كم እግዚአብሔር كم قويታ يسوس كم قويታ يسوس كم منفس ቅዱስ كم منفس ቅዱስ كم منفس ቅዱስ كم منفس ቅዱስ كم እግዚአብሔር كم እግዚአብሔር كم እግዚአብሔር كم እግዚአብሔር كم قويታ يسوس كم قويታ يسوس كم منفس ቅዱስ كم منفس ቅዱስ كم እግዚአብሔር كم እግዚአብሔር كم እግዚአብሔር كم እግዚአብሔር كم قويታ يسوس كم قويታ يسوس كم قويታ يسوس كم قويታ يسوس كم منفس ቅዱስ كم منفس ቅዱስ كم قويታ يسوس كم قويታ يسوس كم እግዚአብሔር كم እግዚአብሔር كم قويታ يسوس كم قويታ يسوس كم እግዚአብሔር كم እግዚአብሔር كم قويታ يسوس كم قويታ يسوس كم منفس ቅዱስ كم منفس ቅዱስ كم እግዚአብሔር كم እግዚአብሔር كم قويታ يسوس كم قويታ يسوس كم منفس ቅዱስ كم منفس ቅዱስ እግዚአብሔር የለን كم እግዚአብሔር كم قويታ يسوس كم قويታ يسوس كم منفس ቅዱስ كم منفس ቅዱስ كم እግዚአብሔር የለን كم እግዚአብሔር የለን كم قويታ يسوس የለን كم قويታ يسوس የለን كم منفس ቅዱስ የለን كم منفس ቅዱስ كم እግዚአብሔር የለን كم እግዚአብሔር የለን መንፈስ ቅዱስ كم እግዚአብሔር የለን كم እግዚአብሔር የለን መንፈስ ቅዱስ ተክፈና كم قويتا يسوس يلا كم قويتا يسوس منفس قدس تكفنا እንደሌ ካለና መንፈስ ቅዱስ
او منفس قدوس منفس قدوس تكف زبخ منفس قدوس منفس قدوس بالدعم خام تلني كويتا يسوس بدعمي خام تلني منفس قدوس بدعمي خام هاللويا يسوس منفس قدوس هاللويا منفس قدوس هاللويا يسوس هاللويا يسوس منفس قدوس تكف اسبخ قويتها منفس قدوس اسبخ تكف هاللويا يسوس هاللويا يسوس هاللويا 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 يسوس كريستوس قرم زنبرن زلون زمص قويتا منتانا امسقل وعلو كمجمرياس قويتا مريم توليدو كمريم توليدو كمان خمسب عبيو امسقل وانت صغيلو مويتو ون نايترفن تسيو دغرم تسيو ጥራይ كمان አይኮነንኮ እንደቀ መዛሙርቱ ተራዩ እንደቀ መዛሙርቱ ተራዩ ጥራይ ወንኮ አይተረፈን ለሰማይ ዓሪጉ አሜን ሰማይ ዓሪጉ እሱ ጥራይ ወን አይኮነን ከመጽእ ንጽበየ ዘለና አይና ሃሌሉያ እሱ ነሞዳታ ከምዛ ዓይነት አምላኽ ዝሁሉ ሓሊፉ አምላኽ ሲ ንምንታይ ምኽንያት ትፈልጡ ዲም ምእንቲ ፍቕሪ ይነው አምላኽ ነቲ ኢየሱስ ነቲ ዝተሰቐለሉ ክርኢ ከሎስ he reminds how much he loves us ክሳብ ክንደይ ከም ደፍቅረና እዩ ዝርኢ ንዑ ክርኢ ከሎስ ንዓና ንምንታይ ከም ደፍቅረና እዩ ዝርኢ ቃል አምላኽ እንታይ ብል መሲልኩም እቲ ብዙሕ ዝተሓድገሉስ ብዙሕ የፍቅር እቲ ውሑድ ዝተሓድገሉኸ ውሑድ እዩ ዘፍቅር ኩላና ናብ ዘለናስ ክንምንታይ ተገዲፍልና አምላኽ ሲ ንእሽተይ ዲ ገዲፍልና ንእሽተይ ክነፍቅሮ ወላስ ዓብይ ገዲፍልና ኣነ ዓብይ ገዲፍልና እዩ ዝብል ንኩላትና እቲ ዝዓበየ ኸ እንታይ እዩ ካብ ድቕድቕ ጸልማትና ዘገርም ብርሃናት ሳጌርና እቲ ዝዓበየ ንሱ እዩ ካብ በቃ ካብ ጥፍኣት ሲ ኣውፂኡ ሃሌሉያ ናብ ዘገርም ብርሃን ሓጎስ ሰላም ቅሳነት ዘለዎ ምስ ጎይታ እንዳተጣመትና ንነብረሉ ሃሌሉያ ሬባ ካንዳራማሶ ነዚ አምላኽ እንታይ ኻ ትገብረሉ ፍስስ ኢኻ ትብለሉ ልብናስ ምስ አምላኽ ከመይ ኣሎ ከምቲ ክነፍቅሮ ዘለና ዶ ነፍቅሮ ኣለና ብዙሕ ተሓዲግልና ኢና እሞ ብዙሕ ከዓ ነፍቅር ሃሌሉያ ስለዚ ልበይ ተማሪኹ በኣኻ ሃሌሉያ وناي وانت سليب وبأخا ندبلنا زمرينا هاللويا هاللويا
هاللويا هاللويا هاللويا هاللويا هاللويا اتا انا زبل سب اتا انا بقى كما يلن زبل سي املاح بق يزبلو هاللويا هاللويا አየናይ ጅግናዩ ኢዱ ዘይሃብ ንዓኻሪኡ ዘይተንበርክኽ ክስዕበካ ደልየ ዘይበለለ ድዩ ሓይሊ ፍቕርኻ ዘገርም እዩ አየናይ ጅግናዩ ኢዱ ዘይሃብ ንዓኻሪኡ ዘይተንበርክኽ ክስዕበካ ደልየ ዘይበለሎ ድዩ ሓይሊ ፍቕርኻ ዝገርም እዩ አየናይ ጅግናዩ ኢዱ ዘይሃብ ንዓኻሪኡ ዘይተንበርክኽ ክስዕበካ ደልየ ዘይበለሎ ድዩ ሓይሊ ፍቕርኻ ዘገርም እዩ ተማሪኹ ልበይ ባኻ መሲትካዮ ናይ ንስኻ ተማሪኹ ልበይ ባኻ መሲትካዮ ናይ ንስኻ ተማሪኹሎ ልበይ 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 ባኻ ተመሲቱሎ ውኖይ ውኖይ ቀልበይ ምሳኻ ተማሪኹሎ ልበይ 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 ባኻ ተመሲቱሎ ውኖይ ውኖይ ቀልበይ ምሳኻ ክንደይ ከየፅብቅ ተማሪኹሎ ልበይ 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 ባኻ አሜን ተመሲቱሎ ውኖይ ውኖይ ቀልበይ ምሳኻ ክንደይ ከየፅብቅ ትትሪትካ ገጽካ የንጸባርቕ ዝረአየካ ንዝረአየካ ኣጋርካ ከም ኣብ ሓጎዱስ ዝረስር ኣስራዚ እዩ ያዒት ዝኸውን ከም ሃላልታ ሓዊ እዩ ክንደይ ከይፅብቅ ትትሪትካ ገጽካ የንጸባርቕ ንዝረአየካ ንዝረአየካ ኣጋርካ ከም ኣብ ሓጎዱስ ዝረስር ኣስራዚ እዩ የዒት ዝኸውን
ونوي نسخة تماري خول بيباخا مسيت كايوم ونوي نسخة تماري خلو لبي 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 باخا تمسيت اللون روي ونوي قلبي مساخا تماري خلو لبي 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 باخا تمسيت اللون روي ونوي قلبي مساخا ناي جنة عين ماي قالو باخا في العالم هيوتيو فالفالي علاخا فالفالي علاخا كابخران اندازل دمتخا مسمتني حيلي يحدث حقوسي من عني ناي جنة عين ماي علو بخا زر عالم هيوتيو فالفالي علاخا فالفالي علاخا كابخران اندازل ليل بتخمس متني حيلي يحدث حقوسي ملقني تماري خول بيباخا مسيت كايوم ونوي نسخا تماري خول بيباخا مسيت كايوم ونوي نسخا تماري خلو لبي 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 باخا تمسيت اللون ونوي ونوي قلبي مساخا تماري خلو لبي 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 باخا تمسيت اللون كبري خازود سلماتي عبصلمات برهاني كندلي عبرقنا حيلي مركوسي عبصلبا فتو بديئتي عبصلبا أخلي كبري خازود سلماتي عبصلمات برهاني كندلي عبرقنا حيلي مركوسي عبصلبا فتو بديئتي عبصلبا فتو بديئتي أنس بزي بأخا انسايدو ألونيو أنس بزي مفسكا انسايدو ألونيو أنس بزي بأخا انسايدو ألونيو أنس بزي مفسكا انسايدو
مسخايخا سناي زبلوناتي يسوع سيخا تبوغا هيوتي هاللويا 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 كما يجرك خلو كابهلاوينت كاوتي كما يجرك نبي كابهلاوينت كاوتي كما يجرك نبي كابهلاوينت كاوتي كابهلاوينت كاوتي مساخان تدخمكو مساخان تبرتعكو مساخان لعموني مساخان حشلني مساخان تدخمكو مساخان تبرتعكو مساخان يحشلني مساخان يحشلني كل تزيد يسوع صلو كل تزيد يسوع صلو كل تزيد يسوع صلو يسوع صلو كل تزيد يسوع صلو كل تزيد يسوع صلو كل تزيد يسوع صلو كل تزيد يسوع صلو كبزي ديبلنا كبزي يبلنا نيلنا نجنقل زبلة كبزي يبلنا كبزي علنا كبزي يبلنا بقى كبزي خجبر علني كبزي خحز علني نيلنا نجنقل زبلة زير خبنا يا زبلة نجر زير خبنا يا عبيدنا زير لنجر كن حزون دلي نجر مغازي حزنا يو نجر نحسب كلنا دي حزنا يوم مخا خن حزون بهقون دل نجر مخا بقى بخون سأبينا نجر الله غنج كله بقى تنحسبو تزيلس قويتا الله أملاخ الله زفانو نسمه الله ترين على كله بخلي يسوع اسمه الله وسي كاب كله نجر زعبه كاب كله نجر بس كاب تنبوغون العلى كمان كون العلي قويتا كاب تندليو كاب تنبوغون نجر ولا تزير خبناس አይትጨነቂ ጎይታ አሎ ጎይታ እኹል እዩ እብል ኣለኹ ጎይታ እኹል እዩ ጎይታ ምህላውና ተዛዓበየ እኹል እዩ
ጎይታ እኹሊ ናዓና ጎይታ እኹሊ ሃሌሉያ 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 Thank you Jesus اللهونت كان دلي እግዚአብሔር ናትካ ምህላው ክብረትና እዩ መንፈስ ቅዱስ ንዓማ አከልና ነፍስ ወከፍና ዳህሰሰና بوشت نفس وكفنا حلف وقويتا إدكا زرق حبز بوتازي تتبارخ إدكا تمزع أبز بوتازي تتفوس إدكا تتأمرات تقبر إدكا أبز بوتازي تمزع تتدعينا إدكا ما كلنا ترخب لومي وقزيابي رابع صدكا لنا بأخاخن تنكف ندل لنا وقزيابي تنكفنا تنكفنا قويتا بمنفسكا بصحنا اللونت كبرخا ما كلنا እግዚአብሔር قويتا سراويت بخبري بعب حيلي خقلت أما تاوناس موسانا زبلت أكون باسم يسوس تزمتانا يوخي نقيد أرعتنا تسيرو صورنا غليلو حمامنا تقنتيتو بدلنا رحيقو حيلنا تحديسو فولي ما قد እግዚአብሔር تراخيب كاننا كبزوتا زخنوت كبر خالبيسنا خنوت كم تموسي نموسي أبكرنسينا زخون اللخون لنا وእግዚአብሔር كبزوتا زوتينا خنكيد كلنا وእግዚአብሔር قصنا خنصبارا كبر خاملينا خنوت تفويسنا خنوت تحديسنا خنوت وقويتا زقوبا ازي بزي باخا يخون كلن لعلي هلا ونتكا يوا قداسي እግዚአብሔር ندليك كالنا قباينا بزي باخا يخون نعاقويتا اللخا تزلخي ذلخ زبلك اللخا كل جزي هلو زخون كاملخ اللخا لو مخا እግዚአብሔር كبرخا قلص اما كلنا حيلخا قلص منفسكا يملالس እግዚአብሔር بمنفسكا خنتنكف ندللنا كبر خاخمت ندل لنا قويتا وقويتا تنكفني حواتي تنكف لا تكام تنكاف تعمي لا تكام تنكاف تعمي قسلي يفوس حمامي يفوس سارعتي يسبري تنكفنا قويتا أنا تكام تنكاف ندل لنا تنكفنا نيساياس تنكف خبري تنكفنا نيزاياس تنكف حوي تنكفنا እግዚአብሔር ويتا تنكفنا بعد 50 زورد خبري اجونا ما اكلنا يورد كل خبرنا خان بكام سنه سلازلخا تمسكن زاقيت እግዚአብሔር بمدهساسكا بهلاونتكا وشتنا تحقسو سلازلخا قويتا كبر كلنا اخا يخون
ويتا زاتري فازل لاك زينا ناخان بكا بمزمور بوداسي بغني بكدميخا اغزيابير كنزيم كنملخكا سنحنا لنا قويتا المسوات أملخنا تقبلك يلخا حج دما قويتا كابتي ذهب كنا مقيلنا خنهب شرنان مبانان نايفتاو هيابنان كل حزنا مسينا لنا مو هيابنا خا تقبل له كم عز مسواتي كوينو أبا صدكا يتو كل خبر نسمكا صورتنا سلسمعك تمسكن شم يسوس آمين እግዚአብሔር ይባረክ እትነን መዓልቲ ጾርና ዝጸውር ጸጉ ኻዜር ሐቀልና እግዚአብሔር ጓሳይና ክብርን ስሙ ይሁን አሜን አምላኽ ፈቂዱ ዛ መዓልቲ እዚኣ ኣብ ዕድሜና ወሲኹ ኣብ ኣጸዱ ተረኺብና ንስሙ ክንጽውዕ ንዕኡ ኸነምልኾ ክንወድሶ ዕድል ስለ ዝሃበና زعجازن عنا سلستوهابه كبرنا أملاخ يخون ديابير حيلي يبكم تعنا يبكم منفسوا وشتكم سلزلوا منفسوا دريخكم كل خاتكم أبيتك زيابير كتموتوا خلهم ناك زيابير سرح كم زخوني ناك زيابير درخيت ناي منفس قدس درخيت فقرنا يا أملاخ كم زخوني أب كلها هنا جهود زيابير مسكن لازم أملاخ دريخون أبيتوا سلزم تعنا تمسكون سمع قالوا خن سمع نو خنا ملخو خنسجدلو زعدل زي እግዚአብሔር ስለዛሃበና ክብርን ስሙ እግዚአብሔር ይመስገን عجائب بصحنا حدا كفلي كان مصحف قدس كان ببيمو دحريو ናብ ተቀጽሉ ዘሎ አገልግሎትና ክንከይዲና መዝሙር ዳዊት 23 ኩላህና ንፈልጦ ንዝምሮውን ጸናሕና ሕያዋይ ጓሳ ጎይታ ሕያዋይ ጓሳ ዝኾነሉ ጎይታ ኣብዚ ሰብ ኣሎዶ ሕያዋይ ጓሳ ዝኾነሉ ኣዳውኩም አልዕሉ ሕያዋይ ጓሳ ዝኾነሉ ጎይታ መስክሩሉ እስኪ ሕያዋይ ጓሳ ኢድኩም አልዕልኩም ሕያዋይ ጓሳ ጉስነቱ ዘስተማቐርኩም ዝጣዓመኩም ምስ ጎይታ ምንባር ዝጣዓመኩም ምስ ኢየሱስ ምንባር ዝጣዓመኩም ኣብ መንፈሱ ኣቲኹም ምንባር ዝጣዓመኩም ክብርን ስሙ ይኹን ንዓይ ጥዒምንሎ هاللويا هاللويا حدا كزيسي حدا نايسئل وددر كيرو نايسئل وددر كقبر خلو سلام سي بسئل قلصوا إلهم لتهم سألتي بومم لحال حدا تعويتو كلهم سئلهم سلام كسئلوا كلهم فتينهم حدا خمزي سئلت حدا خمتي حدا صحيك تبرأ كلا صحيك تعرب كلا تفلالي عينت حدا جن نتاي سيلو عف سيلو تتعف دما أبتي أنفر دويلاسي بزح معبلات نفاسات الناقونة سخابو خويناس تشوك تبل بقى منم زي سنبدات معبل بقى زقرم نقر كله نفاسات كله سافتش أنفر خوينا جن سين نابلسي بقى مسقانات أملخات مسقن معبل يلن مالت هيكونن نفاس يلن مالت هيكونن سلام منبر مالت وشت معبل كلا خاص عارفكا توشت خاص هاديو توشت خاص سلام كاس ملء إلو بقى tranquility بقى دس إلوكا معبل قالو نسخاقن تزمر نفاس قالو نسخاقن تزمر حماق ورلو نسخاقن تزمر نسخانا أملاخ تري حين خاصنا بأملاخ يخون زيابير تري مسكوبر تريو قال له أملاخي قال له أملاخي እግዚአብሔር አሎ እነብራለሁ ክብርና አምላኽ ይሁን ስለዚህ እግዚአብሔር ምሳናዩ ሰላሙ ካውሽጥና አሎ ክብርን ስሙ ይሁን ጉስነቱ ዘደንቂ ጉስነት አምላኽ ነስተማቅሮ አሎና እንታይኑ ዳዊት ክዛረብ ከሉ እግዚአብሔር ጓሳየ እዩ ዝጎድለኒ የብለይ ኣብሉ ምዕሻኻ يوعلني نبز عرفل ماي يمرحني نسون نفسي هدا من تسميلو بمجد صدقي مرحن بترخان مركوز كان يتصنع عن ذكرم نجر بتري قواسات كحزو خلو بزني عدنا كدسقوني نتنا باقي ها داي قبروان نعذا مال وي مشون قوقا غيروم يهرمون
نا يسوس كريستوس قسنت كنت أبجعنا بزخت بالكلاس بتي بترجعوا انت عايز جبرة نافت قنع مجدد في بس حدا بترجعوا بس خطب بالكلا هبت بترجعوا دف نافت قنع مجدد نافت شخاز زلوا ما هيوت زلوا نافت سلام زركبلو يمرح بترخان مركوس كان يتصنعنا عني كم يجبركم من دقف بابيلوس نسقم كتكادو خلكم نابزقكم سسو دقف بابيلوس أفتفقادو نسو دقف بابيلوس أفت سلام نسو دقف بابيلوس أفت منفسو زلوا نسو دقف بابيلوس أفت قالو زلوا دمص زسمع علو بوتا وسدكا بترخان مركوس كان يتصنعنا عني ونسخا مساي خامو بربا دنا موت انتخد كوكوا كفو أي فرهني نسخاد ما أبكر مقد صلاتي ما أدت سر علي نرسي بزيت تلخيو سوى يجرب بالو بحقي سهلن محرتن بكل عدمي كسعبانين أبيتك زيابيركا نزل عالم كنبري يبل أملاخ مسكن حاسة أسكعلل نبالل نزقوي تازي علل نبالل قسنا تكزيابير يا بيت تخيل النازل له كندا ساعة كطوف يوم دي تباهلنا كندا ساعة كحد قوة يوم كندا ساعة كم زقون يوم دي تباهلنا دي تباهل لنا أنت يوم طوف يوم خود يوم نحن هاجن كندا تقوم تباهلنا يوس الناس السنة خمس دق إسرائيل بقبصي كتفوهم تحسوس عقلهم كزعز تصبهم زيابير زبزحهم زبارخهم زيابير زبزحنان زبارخنان نايس على مخر بتن النابلة نايس على زربا بتن النابلة نايس على حساب بتن علنا بهوت سكبلو الله خو بهوت بولسكي الله خو بهوت ذا سنبت زياناتي سنبت يا بولسكي ذا سنبت زياناتي سنبت يا ناي برختي سنبت يا ناي فوسي سنبت يا ناي لوط سنبت يا ناي مسققار سنبت يا ناتي سنبت يا سيطاننا سمعه يبرنا أملاك يقول يا بيري مسجن كل خاتكم قدسان نبيتك يا بيري نكو عبد حن متاكم نجمر يا عزيز متاكم تلهم كو عبد حن متاكم نبلغكم ندلي مرعاتها بقدمينا الله كبرنا أملاك ما أكلنا روتي متي الله يا بيري بارك نكو عبد حن متاكي يا بيري بارك قال إن مجمر يا عزيز متى تفيوز قني بس كوفيد دير أنا يوم ماما مارتا خابا ما كلنا هلا جابير يبارك ماما مارتا قاعد حل متاكي يبرنك جابير يخون جابير بروقي جابير مسكن اب اصود مركب كندي طعم انا مچم زي امحارኛ انتاي بالمسلكم اج علኝ جولو اج علኝ امحارኛ يتفلطون تخون فقيع يلني مالتي بتنحنا فقيع اذا ناي اونلاين صلوت زي زوم زبال فقيع إلى نعي فقيع قبلكم يا أنا كل خاتم لا ست matter of time بزح حساب حتى فقيع للناس زوم قبل زوم كينا بك فقيع لنا فقيع أبيتك زيابير ترخيبك بأكل ترخيبك زيابير كتم اللخ زمسلوه زودا زر ولا حد نقدر يلن بتوم زي ما تزرلو تعيمنا ما يكوننا بحراتنا خوينا ندينا مو على أملاح نسمع زلنا زولو فقيع قبلهم فقيع كموت يوم قويوم نبيد أملاح اج قبلهم كبرنا أملاح يخون أبيت أملاح ترخيب كاجن كله تعمي كبرنا كزياب هير يخون تعنا ونالو أنا أكل تعنا ونالو تسيكا بدجيلكا psychologically physically mentally تعنا ذهبيو كبرنا أملاك يخون أنت متنبهت الله متنبهت قدم مهابيكن كلنا عشرنا المبانا ناقوينا نجي أبير أملاكنا خنهب حدا رايبل يا أبير بارك جنة لكم لا مزاكم عشرنا مبانا كنبينا مود حريونا بكالك يا أبير كنكيدينا
ክብርን ኣምላኽ ይኹን መተንባህታ ዘለኒ ናይ ጸሎት ናይ ጾም ኣዋጅ ተኣውጅሎ በማሕበር ክርስቶስ ኤርትራ ኣብ ሰሜን ኣሜሪካ ኩላትና ብሓባር ኮይንና ክንጽልይ ኣብ ሰሜን ኣሜሪካ ዘለና ካናዳ ሓዊስካ ማለት እዩ ካብ ዕለት 26 ጀሚሩ ክሳዕ ሜይ ክሳዕ ጉንበት ሓደ ክንጽልይና ናይ ጾምን ጸሎትን ግዜ ጾሙን ክንወስድ ኢና ማለት እዩ በብ ዘለናዮ እናጾምና እናጸለና ከምቲ እግዚአብሔር ጸጋ ዘብዝሓልና ምስ ጸናሕና ሜይ ዋን ግን ኩላትና ምሸት ካብ ሰዓት 7 ኣና ርክጸኛ ኮንኩስ ሰዓት ክሪያ 7 ሰዓት 8 ባና ሰንትራል ስታንዳርድ ታይም ሰዓት 8 ፒኤም ጀሚሩ ኩላትና በሓባር ብዙም ዳና ጸላና ይንበሪ ብዙም ክንራኸብ ኢና ኩላህና ካናዳ ዘለውን ኣብ ኣሜሪካ ዘለናን ኩላህና ኣብያተ ክርስቲያናት ብሕብረት ኮይና ብጾምን ጸሎትን ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንቀርብ ኢና እቲ ኣርእስቲ ጸሎትና ኩሉ ግዜ ከም እንጽልዮ ብዛዕባ ምድርናን ብፍላይ ከዓ ብዛዕባ ምድሪ ኢትዮጵያ ዝኸውን ዘሎ ንኽድቅስ ጎረቤትካ ደቅስ ይብሎ ስለዚ ኣብቲ ከባቢ ዘሎ ኩነታት ኩሉ ንሰምዖ ኣለና እግዚአብሔር ኢዱ ክዝርግሕ ኣብቲ ቦታ ዘሎ ኩነታት ክቕይሮ ክንጽልይና ስለዚ ጾምናን ጸሎትናን ኣርእስትና ብዛዕባ ሰላም ቀርና ኣፍሪካ ሰላም ምድርና ምድሓን ህዝብና ምድሓን ኢትዮጵያ ክኸውን ኢና ክንጽልይ ስለዚ ኣርእስቲ እዚኣ እያ ዘለሃኒ ካልእ ሓንቲ መተንባህታ ፓረንቲንግ ብዛዕባ ኣተዓባብያ ቆልዑ ከመይ ጌርና ደቅና ንምህሮም ንዕብዮም ከዓ ይወሃብ ኣሎ ፕሮግራም ዕለት 30 ዕለት 1 ከዓ ይሱ ክኸውን ጋጣሚ ብሓደ ይኮይኑ ዘሎ መሪፅና ኣብ ጸሎት ዝመረፅና ኣብ ጸሎትና ኣቱ ኣብቲ ናይ ፓረንቲንግ ትምህርቲ የድልየኒ እዩ ክመሃር እየ ንብል ሰባት ከዓ ኣብኡ ክንኣቱ ንኽእል ኢና ከመይ ጌርና ደቅና ንቐፅዖም ከመይ ጌርና ንምህሮም ከመይ ጌርና ንዕብዮም ዝብል ትምህርቲ ብሓውና ዳንኤል ተስፋይ ተዳልዩሎ እሱ እውን ኣብ ዳላስ ዘሎ ሂስተን ዘሎ ሚነሶታ ዘሎ ኩላህና እንካፈሎ እዩ ተዳልዩ ዘሎ ስለዚ ግዜ ዓዲኩም ተመወለዲ ብዛዕባ ደቅኹም ከመይ ጌርና ኢና ንዕብዮም ዝብል ኣብ ወፃእ ስለ ዘለና ንሕና ብጣዕሚ ድንግርግርግር ዝበለና ብዛዕባ ተዓባብያ ቆልዑ እግዚአብሔር ረድይና እንተዘይኮይኑ ከምቲ ብዓድና ኮይንና ንዕብዮ ቆልዓ ኣይኮነን ንዓና ብስደት ዘለና ከቢድ እዩ መምሃር ድልየና እንታይ ኢልና ንዛረቦም መዓስ ንዛረቦም ኣይንፈልጥን ኢና ብዙሕ እዩ ዝጽግመና ብዛዕባ ኣብዚ ዓዲ ምስ በጻሕና ወድና ጓልና መፅዩ ብዛዕባ ቦይ ፍሬንድ ገርል ፍሬንድ ኢሉ ዓርኪ ረኺበ ተኢሉና እንታይ ንብሎ ከመይ ጌርና ንምህሮ ክህልዎ ኣለዎ ድዩ የብሉ እንድዩ መዓት ሕቶ እዩ ዘለና ነቶም ኣወዳት ደቅና ኣወዳት ምዃኖም ከነፍልጦም ነተን ኣዋልድ እውን ኣዋልድ ምዃነን ከነፍልጠን ከይተረፈ ፃዕሪን ሸኽምን ኣለና ድንግርግር ዝበለ እዩ እዚ ዘለናዮ ቆልዓ ምዕባይ ቀሊል ኣይኮነን ለዝቶም ቆልዑ ትዕብዩ ዘለኹም ብፍላይ ንኣሽቱ ዘለዉ ሕጂ ደቅኹም ተዓጠቑ ኣብ መወዳእታ ክትዕወቱ ምንቲ ሕጂ እዩ ትስራሕ ሕጂ እንተዘይሰሪሕኩም ከምዚ ዕንጨይቲ ብልምልሙ ከሎ እንተዘየቕኒዕካዮ ምስ ዓበየ ጎባጥ ኮይኑ ዓብዩ ክትሰብሮ እንተዘይኮይኑ ከተቕንዖ ዘይትኽእል ከምኡ እዩ ዝኸውን ማለት ምስ ዓበዩ ለዝቶም ንኣሽቱ ዘለኹም ንኣሽቱ ደቁ ዘለኹም ኢንቨስት ዩር ታይም ዝከኣለኩም ኩሉ ግበሩ ኣቓልቦ ሃብዎም 100% እቶም ደቁ ዘይተመቓቐለ ኣቓልቦ ሓላፍነትኩም ግበሩ እግዚአብሔር ከዓ ክድግፈኩም እዩ እግዚአብሔር ኣሎ ክብርና ኣምላኽ ይኹን ካብ ዝቐፂሉ ቃል ኣምላኽ ክመፀና እዩ ሎሚ መልእኽተኛ ኮይኑ ዘገልግለና ሓውና ሲራክ ቀላት እዩ እዚ ቦታ እዚ ንሓውና ሲራክን መንፈስ ቅዱስን ሓድ ኮየ أرى أجمع ويتاي بارك أما كان يوم عندي داسي بالحوات بحدا حبيرهم كنبروس عندي سناي عندي تعمل
أنا يزوم زبلاس أنا ون دقما دلي إذن يزوم ناي تيليكونفرنس موسخ تايمبر متكعتا يكونه جي بزحات سبات أبتقزخا خوينكا قلس أي تعمل حاوخا خوينكا طوو خوينكا أفل كاللخا قن دس بلكا اكزابير يبارا أبت حبرت سين تأزيزو اللو يلو اللو اكزابير برخت جيت حبرت كبر كاللخا برخت هاللو مالتي قويتا يبارا يسوس كريستوس قويتا يحاتير تصولوت نتسلمون أبتغال أملاك ناتينا قدوس اكزابير أملاك نمسكنا كالنا كما خازبلا عبي أملاك ولا حدا يلن اكزابير أملاكي أبز السب دساميو نجر أوتيخا بتعنان بهيوت نخنبر سلز دقف كنا نمسكنك اكزابير أبز حد صار زخون الزمن اكزابير كنقلقلك اتا أقلقلوت تردينا اكزابير نعخات رح أقلقلوت ملوء بملوء تواحيبنا خنقلقلك خنكل تسقان حيلن كتبنا بسم يسوس نتسلي تلخل نجر كبر تمسكن بسم يسوس آمين እግዚአብሔር ይባረክ ኩላትና ኣብ ራእይ ዮሐንስ ምዕራፍ 5 ራእይ ዮሐንስ ምዕራፍ 5 ካብ ቁጽር 1 ጀሚርና ንብቢና ዮሐንስ ምዕራፍ 5 ቁጽር 1 አራይ ኣብ የማንቲ ኣብ ዝፋን ተቐሚጡ ዘሎ ድማ ብውሽጡን ብወጻኢኡን ተጽሒፉ ብሸውዓተ ማሕተም እተሓትመ መጽሓፍ ርኢኹ ሓደ ብርቱዕ መልአኽ ድማ ነዚ መጽሓፍ እዚ ክግንጽሎ ንማሕተሙ ውን ክፈትሖ ዝበቅዕ መን ኣሎ ኢሉ በብርቱዕ ድምጺ ክጭርሕ ከሎ ርኢኽዎ ነቲ መጽሓፍ እቲ ክግንጽሎ ወይስ ክሪኦ ኣብ ሰማይ ወይስ ኣብ ምድሪ ወይስ ኣብ ትሕቲ ምድሪ ንሓደ እኳ ኣይተኻእሎን ኣነ ድማ ነቲ መጽሓፍ ዝግንጽሎ ወይስ ዝሪኦ ብቑዕ ሓደ እኳ ስለ ዘይተረኽበ ብዙሕ በኺኹ ካብቶም ሽማግሌታት ሓደ ድማ ኣይትብከ እነሆ እቲ ካብ ነገድ ይሁዳ ዝኾነ ኣንበሳ እቲ ሱር ዳዊት ነቲ መጽሓፍ ክግንጽሎን ነቲ ሸውዓተ ማሕተሙን ክፈትሖን ሲዒሩ ኣሎ በለኒ ኣብ ማእከል እቲ ዙፋንን እቶም 4 እንስሳን ኣብ ማእከል እቶም ሽማግሌታትን ተሓሪዱ ከም ዝነበረ ዝመስል ገንሸል ደው ኢሉ ርኢኹ ንሱ 7 ቀርንን 7 ዓይንን ኣለዎ ንሳቶም ከዓ እቶም ናብ ብዘላ ምድሪ ተላእኹ 7 መናፍስቲ ኣምላኽ እዮም ንሱ መጺኡ ነቲ መጽሓፍ ካብ የማነቲ ኢድ እቲ ኣብ ዙፋን ተቐመጠ ወሰዶ ነቲ መጽሓፍ ምስ ወሰዶ ከዓ እቶም 4 እንስሳን እቶም 24 ሽማግሌታትን ነፍስ ወከፎም መሰንቆን ዕጣን ዝመልአ ጽዋእ ወርቅን ሒዞም እዚ ድማ ጸሎት እቶም ቅዱሳን እዩ ኣብ ቅድሚ ትገንሸል ተደፍኡ ንሳቶም ከዓ ተሓሪድካስ ብደምካ ካብ ዘሎ ዓሌታትን ቋንቋታትን ህዝብን ኣሕዛብን ንኣምላኽ ዝኾኑ ሰባት ዓዲግካሉ ኢኻ ንኣምላኽና ዝኾኑ መንግስትን ካህናትን ገቢርካዮም ኣብ ምድሪ ድማ ክነግሱ እዮም እሞ ንስኻ ነቲ መጽሓፍ ክትወስዶ ነቲ ማሕተሙን ክትፈትሖ ብቑዕ ኢኻ እናበሉ ሓድሽ መዝሙር ዘመሩ ርኢኹ ድማ ኣብ ዙርያ እቲ ዙፋንን እቶም 4 እንስሳን እቶም ሽማግሌታትን ከዓ ድምፂ ብዙሓት መላእኽቲ ሰማዕኩ ቁጽሮም ድማ ኣእላፍ ግዜ ኣእላፍ ኣሻሕ ግዜ እውን ኣሻሕ እዩ ዓው ብዝበለ ድምፂ ከዓ እቲ ተሓርደ ገንሸል ንሱ ስልጣንን ሃብትን ጥበብን ሓይልን ክብርን ግርማን ውዳሴን ክወስድ ብቑዕ እዩ በሉ ኣብ ሰማይን ኣብ ምድርን ኣብ ትሕቲ ምድርን ኣብ ባሕርን ዘሎ ፍጡር ኣባታቶም ዘሎ ዘበለ ኩሉ እውን በረኸትን
ክብርን ግርማን ስልጣንን ንዘል ዓለም ነቲ ኣብ ዙፋን ተቐሚጡ ዘሎን ነቲ ገንሸልን ይኹን ክብሉ ከለዉ ሰማዕኩ እቶም 4 እንስሳ ከዓ ኣሜን በሉ እቶም ሽማግሌታት እውን እግም ኢሎም ሰገዱ እግዚአብሔር ይባረኽ እንደይ ጥዑም መጽሓፍ ደስ አይብለኩምን ናይ ኢየሱስ ክርስቶስ ዓወት ይዝዛረብ ሐዋርያ ዮሐንስ ዘገርም ነገር እዩ ቅድም ናይ ራእየ ዮሐንስ ቁሩብ ጥራሕ ክዛረበ ዮሐንስ ኣዝዩ ሃብታም ዝኾነ መጽሓፍ እዩ ክንበብ ዘለዎ መጽሓፍ እዩ መጽሓፍ ካብ መጽሓፍ ቅዱስ ኣብ መወዳእታ ተጻሒፉ ዘሎ ባዕሉ እንታይ ይብለና እዚ መጽሓፍ እዚ እንተ ኣንቢብኩምኒ ይብለና እቲ መጽሓፍ ቃለይ ድማ እንተ ሓሊኹሞሲ ፍሉይ ዝኾነ በረኸት ክትባረኹ ኢኹም ብጽና ክትረኽቡ ኢኹም ይብለና ስለዚ ክንበብ ዘለዎ መጽሓፍ እዩ እጂ ኣብቲ ናይ መጽሓፍ ቅዱሳዊ ዝኾነ ክትዓት ዘሎ ብዛዕባ ራእየ ዮሐንስ ኣብኡ ሰፊሕ ዝኾነ ዘረባ ክዛረብ ኣይደልን ምክንያቱ እቲ መጽሓፍ ብደንብ ክነጽንዖ ስለ ዘለና ብሉይ ኪዳን ከዓ ብዙሕ ስለ ዝዛረብ ናይ ብሉይ ኪዳን ሃፍታም ዝኾነ ርድኢት ክህልወና ድማ ኣለዎ ራእየ ዮሐንስ ክንሰብኮ ክንምህሮ እንተደኣ ኮይና ማለት እዩ ኣብዚ ክፍሊ እዚ ራእየ ዮሐንስ 3 ቅዲ ናይ ስነ ጽሑፍ ኣለዎ ዘገርመኩም እዚ መጽሓፍ እዚ ጥራሕ እዩ ብ3 ቅዲ ናይ ስነ ጽሑፍ ተጻሒፉ ዘሎ ማለት ምናልባት እንግሊዘኛ ክትጥቀም ተፈቂድኩም ላይ ጃንራ ንብሎ እቲ ናይ ስነ ጽሑፍ ቅዲ ኣጻሓሕፋ ሓደ ደብዳቤያዊ እቲ መጽሓፍ ብደብዳቤ መልክዕ ተጻሒፉ ንደብዳቤ ነተን 7 ማሕበራት ክዛረብ ከሎሲ እንታይ ኢሉሎ ናይ ደብዳቤ መልክዕ ስነ ጽሑፍ ቅርጺ ሒዙ ተጻሒፉሎ ደብዳቤ ከመይ ጽሓፍ ቅድም ሰላምታ ድሓር ድማ እቶም ክትዛረቦም ዘለካ ሰባት እንዳወከስካ ኢኻ ትዛረብ ማለት እዩ እጂ ኣብቲ መጀመርያ ተን 7 ማሕበራት ምዕራፍ 2 ምዕራፍ 3 ብደብዳቤያዊ መልክዕ እዩ ተጻሒፉ ዘሎ ተኻልኣይ ስነ ጽሑፋዊ ናይ ራእይ ዮሐንስ ድማ ትንቢታዊ መልክዕ እዩ ኣብቲ እዋንቲ ዝነበረ ኩነታት ይገልጽ ንመጻእ ድማ እንታይ ከም ዝኸውን ድማ ብትንቢት መልክዕ እንዳገለጸ እቲ ጽሑፍ ተጻሒፉ ዘሎ እቲ ሳልሳይ መልክዕ ወይ ከዓ ቅርጽ ናይ ስነ ጽሑፍ ድማ ኣቡ ቀለምሲሳዊ ዝበሃል ወይ ድማ በእንግሊዘኛ አፖካሊፕቲክ ዝበሃል እዩ እዚ እንታይ ማለት እዩ ዝተሰወረ ነገር ዝተጋረደ ነገር ዝተሸፈነ ነገር ሲ ተቐሊዑ ተመጽሓፍሲ ቁሉዕ መጽሓፍ እዩ ዝተሓትመ ኣይኮነን ዝብል ጽሑፍ እዩ ዘለዎ እዚ ድሕሪ ምባል ኣብቲ ናይ መጽሓፍ ቅዱስ ዘሎ ዝዛረቦ ዝተፈላለየ ክርክርን ክትዓትን ኣብኡ ከይኣትኹ ኣብዛ ክፍሊ እዚኣ ጥራሕ ዲበ ክዛረብ ክፍትን እዩ ራእየ ዮሐንስ ብዙሕ ሃፍታም ዝኾነ መዛሙር ዘለዎ መጽሓፍ እዩ መዘምራን ዝኾንኩም ካብኡ ብዙሕ ሃፍታም ዝኾነ ነገር ክትወስቱ ኢለ ይሓስብ 14 ዝኸውን ዓበይቲ መዛሙራት ኣለዎ እቲ መዛሙራት ኩለን ድማ ናብ እግዚአብሔር ማንነት ዘቕንዐ እዩ ኣበኒ ግበረለይ ፍጠረለይ ስርሐለይ ዝበሃል ነገር ወላ ሓደ ኣብቲ መጽሓፍቲ የለን ብዛዕባ እግዚአብሔር ዕቤት ብዛዕባ እግዚአብሔር ሓይሊ ብዛዕባ እግዚአብሔር ስልጣን ብዛዕባ እግዚአብሔር ግርማ ማጀስቲ ናቱ እንዳተዛረበ ዝጽሓፍ ዝዛረብ መጽሓፍ እዩ ስለዚ መዘምራን ወላ ኩላተና ንዝምር ክልተ ዓይነት ዘምርት ለና ሓቀይ ቶም ሓደ እግዚአብሔር ጊፍት ዝሃበና ተውህቦ ዝሃበና ቶም ሓደ ድማ ሕጉስ ኣሎ ይዘምር ብንባል ኩላና ክንዝምር ድማ ተፈቂድልና ኣሎ ማለት እዩ ሕጂ ብሕልፍቶም መዘምራን ኣብኡ ንኣምላኽ ዝቕንዕ ዘድይብ መጽሓፍ ኣብቲ መጽሓፍቲ እንተኸይድኩም ብዙሕ ሃብታም ዝኾነ ትምህርቲ ዘለዎ መጽሓፍ ናይ መዝሙር እዩ ኣብዚ ክፍሊ እዚ ሓደ ሰብኣይ ንሰማይ ዕድመ ዓዲሙ ኣይገርመኩምን ኣብ ምድሪ ዕድመ ተዓዲምካ ሃፍታም ዝኾነ ሰብኣይ ወይ ከዓኒ በዓል ስልጣን ዝኾነ እንተዓዲሙ ካብ ገዝኡ ከመይ ተዳሊኻ ትኸይድ እዚ ግን ኣብ ምድሪ ይኮነን ተዓዲሙ ንሰማይ ተዓዲሙ ከመይ ኢሉ ከም ዝኸደ ኣይፈልጥን ግን ብመንፈስ ንሰማይ ከይዱ ኣፍ ደገ ሰማያት ተኸፊቱስ
أتي كل زفت أرى إجزابير زفان إجزابيرس أبقدميو ريو يبجع يرلو نعرق إلو تتسوي عمتي كتسوح كله أتسمع أفدق تخفيتو تزفان نا إجزابير كريو تفقيدلو أبت مجمر يخرق خلو أم معراف 4 نا إجزابير زفان إجزابير أب زفان أبو مالتي إجزابير أب زفانو تقميت خلو ريو ቅርጹ ከመይ ከም ዝመስል አይነገረናን ግን እንታይ ነገሩና አሎ ኣብቲ ከባቢኡ ዙሪኡ ዝነበረ ግን ነገሩና መጀመሪያ እንታይ ኢሉና ምዕራፍ 4 እቱ ምስበልና ሰማይ ተኸፊቱ ርኤኹ እግዚአብሔር አቦ ድማ ኣብ ዙፋኑ ተቀሚጡ ረአኹ ኣብቲ ዙሪኡ ድማ መረፀን ኣዝዩ ዘገርም መረፀን እሞ ብብርሃንን ብሓውን ዝተመልአ ነገር እዩ ማለት እጂ ኣብቲ ዙፋን ተቀሚጡ ተዙሪያ ብኡ ተኸቢቡ እግዚአብሔር አቦ ቅጽል ኢልካ መስከድካ ኸኣ ንዑ ሕልፍ ኢልካ ኻልኣይ ዙሪያ ኸኣኒ 24 ሽማግሌታት እዞም 24 ሽማግሌታት መንዮም ብዙሕ ትንተናታት ስለዘሎ ኣነ ከም ዘለዋ ዘቕርባ 24 ሽማግሌታት ጥራሕ ዝብል ማለት እዩ ተኻል ትንተናታት ብዙሕ ኣሎ እታ ቤተ ክርስቲያን ያ ተወሲዳ ዝብሉ ኣለዉ ብዙሕ ዘረባ ስለዘሎ ግን ኣነ ከም ዘላታ 24 ሽማግሌታት ነይሮም ዝብል ብድሕሪኡ ቀፂሉ ዝቐርበልና ኣብ ትኽሊ ድማ መን ነይሮም ተይልኩም 4 እንስሳታት እጅታ እንስሳታት ትብልታ ትግርኛና ጽቡቅ ጌራ የተተርጎመተን ኣብቲ እንግሊዘኛ ወይ ኣብቲ ናይ ግሪክ ትርጉም ምስከድኩም ህያዋን ዝኾኑ ፍጥረታት ያትርጎም ዝግባእ living creatures يوم منبر انسساتات አይኮኑን እዞም 4 እንስሳታት ከኣ ገሊኦም ናይ መጽሐፍ ቅዱስ ተማሃሮ ኩሩቤላት እዮም ይብልዎም አይፈልጥን ከም ዘላታ ገናነ 4 ህያዋን ፍጡራን ነይሮም ከምዚ ዓይነት ዕድመ ክቀርበልካ ከሎ እንታይ ይስምዓካ ሓደ ዓቢ በዓል ስልጣን ክዕድመካ ከሎ ዝስምዓካ ስምዒት ካል ነገር እዩ እዚ ግን እዚ ጥራሕ ዘይኮነሲ እቲ ኩሉ ዝኽእል እግዚአብሔር ሲ ኣዝዩ ዘፍቅሮ ምዃኑን ዮሐንስ ሰርኤካስ ካልኦት ዘይረኣይዎ ብጨለፍታ ጥራሕ ዝረኣይዎ ከም በዓል ኢሳያስ ዳንኤል ሕዝቅኤል ዝኣመሰሉ ሲ ንዮሐንስ ሐዋርያ ዮሐንስ ግን ፍልይ ዝበለ ነገር ከርእዮ ከሎ ንርኢ ኣብዚ ዙፋን እዚ እቱ መስበለ ዝገረሞ ዮሐንስ እንታይ ሓደ ነገር ኮይኑ ብርቱዕ መልአኽ ኣብዚ ምዕራፍ 5 እቱ ኢልና ሓደ ብርቱዕ ዝኾነ መልአኽ መጽኢሲ ንዓ ሓደ ነገር ከርእየካ ይብሎ ማለት እዩ ኣብቲ ከባቢ ዝነበረ ክርኢ ከሎ ሓደ ሕቶ ይቐርብ እቲ ሕቶ ዝቐረበ እቲ ብርቱዕ መልአኽ እንታይ ሕቶ ሓቲቱ ብዓቢ ድምፂ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ኣብ ትሕቲ ምድሪ ሓደ ሕቶ ይሓትት ነቲ መጽሓፍ ክግንጽሎ ካልኣይካኒ ክሪኦ ተኸሪኦ ኩሉ ግዜ ሕልፍ ከይንብላ بعينو خمان كريو زخلسي منالو إلي حتت كله كله أب سماي زلو يسمع كله أب مدر زلو يسمع كله دما أب تحت مدر زلو يسمع أو قدوس جبريل ملأخ الله ليك أمل أختي قدوس ميكيل ملأخ الله أنا خبلايك على كلهم ملأخت عبيت زنبروء سق إلهم تانجر كالواق حلفوا نري بعل أبراهام تمنفسهم مالتيو بعل موسى بعل إلياس كلهم بعل إيوب بعل دانيال زنجر زخصم عخلود ما كملسوا أي كألون مغنياتو نتمسحف كفتحو زغل كجنسلو زغل نتمحتم دجنا كريو زغل ولا حدا يلن نمنتاين تلكم بقعات أيكونون اتمسحفتي حتاميو إجزابي ربوي إجزابي ربو حتمو خلو نتمسحف بقدميتون بدحريتون استتسحف زملاء مسحفيو حتمو خلو جن ولا حدا خفتو خمزي كل يتحتيمو بقع كوينوس نعو زبكع كمزي اللي خويني يتحتيمو مالتي اتمسحف وشتي فردتاتنا إجزابير علامة إجزابير
ሓደ ሰባት እንታይ ዝብሉሎ መጽሓፍ ቅዱስ ክምርኸሎ ሰሚዕ ኣለኹ ኣነ ኣይቅበላን እሳ ግን ከመይ ሰሚዕ ኣለኹ ንኣዳምሲ ሰይጣን ዝሕደጎ ዲድ ዝበሃል ኣላ ሓቀይ ዲድ እንታይ ማለት እዩ እቲ ናይ መሬት ምሕዳግ ዝነበረ ሰይጣን ዝወሰደሉ ታይትልሲ እግዚአብሔር እንታይ ገይሩ ሕጂ ንኢየሱስ ክርስቶስ ክህቦ እዩ ጽሕፈት ናይቲ ዝወሰዶ ሰይጣንሲ ክህቦ እዩ ዝብሉና ማለት እዩ እዚኣ ግን ዘይቅበለላ ንሰይጣን ታ ምድሪ ሂብዎ ኣይፈልጥን እዩ ምድሪ ናይ መን እያ ምዕራፍ 24 መዝሙር እንታይ ዝብለና ምድሪ ብምልእታ ናይ መን እያ ናይ እግዚአብሔር መዓሲ ንሰይጣን ሂብዎ ዝሃበሉ እዋን የለን ንዓለም ነቲ ሲስተም ደኣ ክቆጻጸር ንግዚኡ ሂብዎ ዘሎ እምበር ምድሪ ኣይናቱን እያ ስለዚ እንታይ ጥራሕ እዩ እቲ ዓላማ እቲ ንድሕሪ ሕጂ ክግበር ዘለዎ ናይ እግዚአብሔር ዓላማታት ኣብቲ ጽሑፍ ነይሩ እታ ጽሑፍ ክትግንጸል ግድን እያ ግን ዝግንጸላ ዓቕሚ ተሳኢኑ ኣብ ትሕቲ ሰማይ ተኸድካ ኣብ ምድሪ ተኸድካ ተተሓተተ ሓደ ሰብ ኣነ ዝብል ተሳኢኑ ኣው ብዝበለ ድምፂ ትሕቲ ምድሪ ተኸደ ኣነ ዝብል ተሳኢኑ ሕጂ ዮሐንስ ብጣዕሚ ሓዚኑ እቲ ኣባኻኽያ ከምዚ ስኢልካ ንኣምሰሎ ኣይኮነን በኺዩ ቀጻሊ ዝኾነ ብኽያት ሙኻ ካብ ውሽጡ እንዳተነኽነኸ ዝበኪ ኣብ ትግርኛ ትርጉም ከምኡ ዝብሎ ብሓይሊ ዝበኪ ኣብ ትግርኛውን ጽቡቕ ገሪፆም ኣሎ እንታይ ኢሉ ብዙሕ በኺ ኣዝዩ በኺዩ ምክንያቱ እቲ ናይ እግዚአብሔር ዓላማ እምበኣር ደው ክብል እዩ እቶም ጸሎት ናይቲ ዝገብርዎ ዝነበሩ ቅዱሳን እቲ ግፍዒ ዝሓልፍ ዘሎ ኣብ መሬት ንሱሲ መፍትሒ ዝወጸሉስ የለን ኢሉ ንኣብነት ኣብ ትንቢተ ሕዝቅኤል እሞንዑ ናይ ምዕራፍ 2 ቁጽሪ 9 ትንቢተ ሕዝቅኤል ምዕራፍ 2 ቁጽሪ 9 كم زبل قالنا نبب 9:10 ጠመትኩ ሞ እንሆ ኢድና ባያ ቢላ ተዘርጊሓ እንሆውን ኣብኣ ጥቕልልቲ መጽሓፍ ነበረት ንሱ ኸኣ ኣብ ቅድመይ ገንጸላ ውሽጣን ብግዳማን ተጻሒፍዋ ነበረ ኣብኣ ኸኣ ዶግዓን ብኽያትን ዋይዋይታን ተጻሒፍዋ ነበረ እጅ መጽሐፍ ክብለና ከሎት መጽሐፍ ክግንጽሎ ከምዚ ንሕና ንሕዞም መጽሐፍ ገይሩ ክርድአና ይብሉን ምክንያቱ ብራና ጥቕሉል ዝኾነ ብራናሲ ኣብ ዝተጻሕፈ ይድዛረብ ዘሎ ሕጂ እንታይ ይብለና ኣሎ እዚ ብኽያትን ዋይዋይታን ተጻሒፍዋ ነበረ ዶግዓን እንታይ እዚ ፍርዲ ናይ እግዚአብሔር ካብ ምዕራፍ 4 ጀሚሩ ካብ ምዕራፍ 6 ጀሚሩ ክሳዕ ምዕራፍ 19 ዘሎ ናይ ራእይ ዮሐንስ እቲ ፍርድታት ናይ እግዚአብሔር ዝሓልፎሲ እቲ እግዚአብሔር ሕነነቶም ቅዱሳን ዝወጸሉ ነቲ ናይ እግዚአብሔር ዕላማ ቅድሚ ሕጂ ዝተበደልዎ ዝተገፍዕዎ ጸሎት ናይቶም ቅዱሳን እነ ዝፈድየሉሲ ደው ክብል እዩ ማለት እዩ ነታ መጽሓፍ ክኸፍታ ዝኽእል እንተዘይሃልዩ ማለት እዩ ሕጂ ትሕቶ እንታይ ብቑዕ ኮይንካ ናይ ምርካብ እዩ ትሕቶ ማለት እዩ ኣብዚያ ሽዑ ምስ በኸየ እንታይ ገይርዎ እቲ ሽማግለ ተንከፋ ቢሉ ኣይትብከ መጀመርያ ክጅምር ከሎ መን ሓታት ነይሩ ብታ ምዕራፍ 5 መጀመርያ መን ብርቱዕ መልአኽ እንዲ ነይሩ ሓቀ ኣብታ መጀመርያ ብርቱዕ መልአኽ ዲ ነይሩ ድሓር ግን ኣብታ ዳሕረወይቲ ግን እንታይ ገይሩ ምዕራፍ 5 ሞንዑናይ ቁጽሪ 1 ኣብ የማን እቲ ኣብ ዙፋን ተቐሚጡ ዘሎ ድማ ብውሽጥን ብወጻኢን ተጽሒፉ ብሸውዓተ ማሕተም ተሓተመ መጽሓፍ ምርኢኹ ሓደ ብርቱዕ መልአኽ ድማ ነዚ ብራና ጥቕሉል ዝኾነ ብራና እዚ ክግንጽሎ ንማሕተሙን ክፈትሖ ዝበቅዕ መን ኣሎ ኢሉ ብብርቱዕ ድምፂ ክጭርሕ ከሎ ርኢኽዎ ምስ በለ ነቲ ጥቕሉል ብራና ዝተጻሕፈ እቲ ክግንጽሎ ወይስ ክሪኦ ኣብ ሰማይ ወይ ኣብ ምድሪ ወይ ኣብ ትሕቲ ምድሪ ንሓደ እኳ ኣይተኻኣሎን ኣነ ድማ ነቲ መጽሓፍ ወይ ከዓ ነቲ ጥቕሉል ብራና ዝግንጽሎ ወይስ ዝሪኦ ብቑዕ ሓደ እኳ ስለ ዘይተረኸበ ብዙሕ በኺኹ ምስ በለ ሕጂ ካብቶም ሽማግሌታት እቲ ካልኣይ ዝተንከፎ ግን ብርቱዕ መልአኽ ኣይኮነን ሽማግሌታት ኣብኣቶም ሓደ ዝተንክፋ ቢሉሲ ኣይትብከ ኢልዎ
زحقوس زينا بالسرات نجيرو إنه اتي كاب نجد يهودا زخنة أنبسا رأي يوحنس رحيو كمزيلون يسوس تايتل ويكا معرق يوزلو قالوت صحفتي كمزيلو مو أيفلتون يوم كاب نجد يهودا زخنة من أنبسا أنبسا انتاي زريه كان أنبسا نجوس برخايز بالحكي نجوس ناي أراويت كله مني أنبسا حجي تانايا قوب زلا ديا أيقونتن ديا قدف كبلعتا زفترة 40 شعتن زلا ساقط كون تخيليا رقص أنيا يكون كونجن انتاي زبل زلو سعاري تقدم حجي تساقيلو زرع خايوس كومو أيقونن نزي إذا حجي تريو زلا خايسوس نا يسوس يزقال تزلو أنبسا إيو سعيرو إيو أب سمايات حجي تريو زلا خاس سعيرو يخا تريو زلا خايبلو حجي نقرو يزل حكي كمان يتب زلا كابتوم شما قلتات حدا ما يتبكم سفلا تخام نجد يهودا زغنا أنبسا اتسور داويد زغلاتنا نفولتوينا أبرومي معراف حدا كاب داويد حرق كم زمات أي زارب نتمسحف نتقولوا البرانا خجنسلون نتشوعات محتمون كفوتحون تاجروا له سعروا علو بلني زرائي يوحنس نعوت متحفي نحن أحواتي أبسع مسعرنا يسوس كريستوس تمركزنا إنا ننك أساقس نقلقل أموتن تنسائنا يسوس كريستوس إنا نقلقل أتعوتنا يسوس كريستوس إنا نقلقل تنسيوس أنبسا خوينو سعيروس ريئو نجيرو خمزيلو أجي مس نقرو تحقيسو دما يوحنس وا إزي يهودا أنبسا نقص أنبسا زبلن زلوس من كون خون زعبا من يتزارب زلو يلوس كل حيلو قلبت تبلسي انتهي تبلن شعب أما كلت زفانن اتوم أربعة حيوان فطراتن أما كلتهم شماغليتاتن تحاريدو كم زنبرة زمسل جنشل دويلو ريخو زسمع زلو أنبساي قوليح تبلغا تحاريدو زمسل جنشل كونفيز زوت خو أنبسا خبلن تسأني حج ماقلتات حجيقن جنشل استحار در اللو للتأنسسا اتسعرتو زمصوس تلبو موتو إيو يزبلنا زلو تحاريدو ستحارد سب زموت سبسي دويلو زرعهم ولو ريخم تفولتو زموت سب دويلو خخيد ويكنك أسا أصر ريخم تفولتو إذا كنت هايبلنا اللهم ساكم نموت سعيرو دويلو اللو اتملكت نايتز تحاردوغن أيتأفئنيو كل جزء أبسمات نمذكرتات ناي مدحن زجبرلنا يسوع كريستوس كل جزء نسا أيتأفئنيا بموتو سعرت رخيبو بموتو ناي هدام بسا تبهيلو اتاز موتن تنسائن ناي يسوع كريستوس عوتن سعرتن أمسيلو زبلنا زلو مال تحاريدو زنبرة جنشل كرئ خلو نعود مسل كرئ خلو نري إذا مسبلة كتسلي لون تايبل كتسلي لون تايبل أما أكلت زفانين توم 4 انسسان أما أكلتهم شماغليت تحاريدو 5 نبرة زمسل جنشل دويلو ريخو نسو شوعات تقرنن شوعات عينن اللو نساتهم كا اتهم نابزل لا مدرت تلاقو شوعات منافستي أملاخيو أبزبوت هذه إجزابير أبالو إجزابير منفس قدس دم أبزمتيلو تشوعات تقرني الوزلو انتاي زملكت عيلن كألتن يزملك شوعات عين زبل دم تبب فلتأت كألت تببن فلتأتن أي منفس قدس كله سرح يزملكت شوعات زبل دما ملؤن فتصومن يزملكت ملؤ ناي منفس قدس اللاوي علو بزل ما أمالتي نسو متيو نتمتحف كبيمانيتي إيدة الزفان تقمت وسدو
نتمسحف مسوسو دخا توم 4 انسسان توم 24 شماغليتات النفس وكفهم مسنقون اتان زملئ صوا ورق انحيزوم እዚ ድማ ጸሎቶቶም ቅዱሳን እዩ ኣብ ቅድሚ ትገንሸል ተደፉ ኣብዚ አይና ነጀምራታ መዝሙር አምልኾ ሰለስተ ነገራት ይዘማል ሓደ ስግደት ዝበሃል ክፍል ኣለዎ ምስጋድ ስግደት ዝብል ክፍል ኣለዎ ድዚኦም እንታይ ገብሩ ኣለዉ ነቲ ነገር ትሪኦምሲ ናብ ጎይታ ተደፊኦምሲ ሰግዱሉ ከለዉ ንርኢ እቲ ካልኣይ አምልኾ ድማ ሰርቪስ ወይ ከዓ ኣገልግሎት ኣለዎ እቲ ሳልሳይ ናይ አምልኾ ክፍሊ አምልኾ ዝግለጸሉ ክፍሊ ኣብ ሓሳብካ ኣብ ውሽጥኻ ኣም ኩለንተናኻሲ ቅዱስ ዝኾነ ፍርሂ ቅዱስ ዝኾነ ራዕዲ ቅዱስ ዝኾነ ምእዛዝ ናብ እግዚአብሔር ኣብ ትሕልናኻ ኣትዩ ዝንቀሳቐስ እዩ ማለት እዩ እጂ ቅዱስ ክፍሪ ክብል ከለኹ ኣብዚኣ ንሪኣ ዘለና ፍግም ኢሎም ሰገዱ ስግደት እንታይ ዘመልክት ንምንታይ ሰግዱ ኣለዉ እንተደኣይልና ነቲ ዝሰዓረ ኢየሱስ ክርስቶስ እንታይ ገብርዎ ኣለዉ ንስኻ ስዒርካ ኢኻ ንሕና ድኹማት ኢና ትሕትኻ ኢና ስልጣን ኩሉ ኣባኻ እዩ ዘሎ ኢሎምሲ ፍግም ኢሎም ይሰግዱ ኣለዉ እቲ ሰጋግዳናታቶም ኣብዚ ሕጂ ትፈልጡ ኢኹም ስግደት ናትና ንገብሮ ዘለና ማለት ጅምልኾ መጀመርያ እንታይ ዘማልእ ስግደት ባይዘወይ ታርእስተ አምልኾ እያ ትብል ማለት ስግደት እዩ ዘርኢ ሕጂ እቲ ስግደት ኩሉ ግዜ እግዚአብሔር ክንሰግደሉ ከለና ግን ክልተ ነገራት ይሓተና ሓደ ብሓቂ ሰግደሉ ካልኣይካ ብመንፈስ ክንሰግደሉ مش ዮሐንስ ወንጌል ምዕራፍ 4 ኩላና ንፈልጦ ነታ ሳምራዊት ሰበይቲ ዝበላ ብሓቅን ብመንፈስን ይሰግዱሉ ይዝደሊሉ እታ ብሓቅ ትብል ቅንዕና ብዝተመልኦ ኣብዚኣቶም ክርኢ ከለና መጀመርያሲ ጎደሎ ዘይብሉ ቅንዕና ሙሉእ ዝኾነ ስግደት እዮም ዝሰግዱ ዘለዉ እቲ ካልኣይ ክፍሊ ናይ ስግደት ድማ እንታይ ይመልክት ርእስኻ ኣብ ትሕቲ ስልጣን እግዚአብሔር ምግባር ይዘመልክት ማለት ሕጂ ሰግዱሉ ከለዉ ንኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሎሞ ኣብዚኣ እንታይ ኢሎሞ ኣለዉ ኣብዚኣ ንምንታይ ሰጊዶሙሉ እንታይ ኢልና ንሳቶም ከዓ ተሓሪድካስ ብደምካ ካብ ብዘሎ ዓሌታትን ቋንቋታትን ህዝብን ኣሕዛብን ንኣምላኽ ዝኾኑ ሰባት ዓዲካሉ ኢኻ ንኣምላኽና ዝኾኑ መንግስትን ካህናትን ገቢርካዮም ኣብ ምድሪ ድማ ክነግሱ እዮም እሞ ንስኻ ነቲ መጽሓፍ ክትወስዶ ነቲ ማሕተም እውን ክትፈትሖ ብቑዕ ኢኻ እናበሉ ሓድሽ መዝሙር ዘመሩ ንምንታይ ሰጊዶሙሉ እቲ ካልእ ክገብሮ ዘይክእል ኢየሱስ ክርስቶስ ጥራሕ ክገብሮ ዝኽእል ነቶም ዓሌታት ህዝቢ ኣሕዛብ ዝበሃል ሓደ ዝገበረ ብደሙን በቲ ትንሣኤን በቲ ሞትን በቲ ትንሣኤን ናይ ኢየሱስ ክርስቶስ ሓደ ዝገበረ ብቑዕ ስለ ዝኾነ ንሱ ጥራሕ ብቑዕ ኮይኑ ስለ ዝተረኽበሲ መንግስትን ካህናትን ስለ ዝገበረ ኢሎም ስታገሮምሉ ሰጊዶሙሉ ማለት ሕጂ ናባይን ናባኻትኩም ክንመፂና ማለት እዩ ንኣምላኽ ክንሰግደሉ ከለና ከመይ ንሰግደሉ ብኸመይ መገዲ ቀደም ኣብ ኣስመራ ክኸይድ ከለኹ ከይተረድአኒ ዝሰግደሉ ስግደት ነይራነ ሕልፍ ክብል ከለኹ ዝኾነ እዚ ቤተ ክርስቲያን ንብሎ ድሓን በቲ ቤተ ክርስቲያን ሕልፍ ክብል ከለኹስ እንታይ ገብር ርኢ የብሎሞ ከምዚ ልምዲ ኮይንነሲ እዛ ከምዚኣ ኣላ ድያ ከምዚኣ ጌርካ ስግድ ኢልካ ትሓልፍ ማለት እዩ እዚ እንታይ ይመስለኩም ስርዓት ኮይንኒ ኣይርደአንን እኮ እንዳሓለፍኩ ከለኹ እየ ዝገብሮ ስርዓት ስለ ዝኾነ እየ ዝገብሮ ዘለኹ እምበር ምንም ኣብ ውሽጠይሲ ንኣምላኽ ክገብሮ ኣለኹ ዝብል ነገርስ የለን ሕጂ ስግደት ክብሎ ከሎ ካብ ውሽጥኻሲ ፍርሂ እግዚኣብሔር ሃሊካ ቅዱስ ዝኾነ ፍርሂ ውሽጥኻ እንዳተነቓነቐ እንዳረዓድካ ንሱ ክቡር ምዃኑ ንሱ በዓል ግርማ ምዃኑ ንሱ ስልጣን ከም ዘለዎ እንዳተረድአካ ውሽጥኻሲ ፍግም ኢልካ ኣነ ድኹሜ ሓይሊ የብለይን ብዘይበኣኻ ክንቀሳቐስ ኣይክእልኒ ብዘይበኣኻ ወላ ሓንቲ ክገብር ኣይክእልን ኢልካ ትሰግዶ
ስግደት እዩ እግዚአብሔር ዝደሊ ብልምድ ንገብሮ ስግደት ኣሎ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣዝዩ ዘፍርህን ነገር ኣሎ ፈሪሳውያን ዝበሎም እዚ ህዝቢ ዘሲሉ ዋላ ኣብቲ ግዜ ዝነበሩ ማለት ታይሎም ኣሎ በአፉ የኽብረኒ ብልቡ ግን ካባይ ርሑቅ ሰብ በአፉ እንዳኽበረካሲ እንዳኽበሮ ንጎይታ ስታኽገብር ኽእሊ ማለት እዩ ብልቡ ካው ርሑቅ ክኸውን ኽእሊ ኣብ መንግስተ ሰማያት ብዙሕ ምግራም እዩ ዘሎ እቶም ከኣትው ኢልካ ትፅበዮም ዝተርፍሉ እቶም ፈፂምካ ደይትፅበዮም ከዓ ዝኣትውሉ ነገር ክህሉ እዩ ማለት እዩ ኢኹም ንምንታይ ይመስለኩም እቲ ልቢ ዝምርምር መን እዩ እግዚአብሔር እዩ ሕጂ ክንሰግድ ከለና ናይ ብሓቂ ተረዲኡና ማለትና ኮይኑ ነቲ ብሰዓረ ሲዒሩ ዝበሎ ሞትን ትንሣኤን ናይ ኢየሱስ ክርስቶስ እንዳረኣና ኣብ ቅድሜና ተቐጂሉ እሱ ተስእልት ኣብ ቅድሜና ተሳኢሉ ኩሉ ግዜ ናብኡ ስግደት ክንመጽእ ዝደሊ ንሰባት ኣይኮንናን ነገልግል ንመን ኢና ነገልግል ንእግዚአብሔር ኢና ነገልግል ንእግዚአብሔር ኢና ነገልግል ንሰባት ኣይኮንናን ነገልግል ንእግዚአብሔር ከነገልግል ከለና ግድነት ናበይ ክንሓልፍ ኢና ንሰባት ምግልጋል ክንኣቱ ኢና ኢኹም መጀመርያን ልዕሊ ኩሉን ግን ንመን ኢና ነገልግል ንእግዚአብሔር ኢና ነገልግል ከማን ዳትብል ናይ በቀዳማይ ፓስተር መስፍን ይብላ ነይሩሲ ኣብ ገዛ ኸይደ ስኢለ ዝምራ ስኢለ ጸጸኒሕ ዝምራ ዋዛ መዝሙር እምበራ ውሽጢ ኣትያ ጸጸኒሕ ዝምራ በቃ ዝገብሮ ኩሉ ንዓኻይለ ዝገብሮ ኣይተዓስን ኣይተዓስን ኢኹም ንመን ኢሉ ዝገብሮ ንእግዚአብሔር ኢልና ኢና ንገብሮ ኩሉ ነገር ስግደትና ንሓደ ጥራሕ ኢና ንሰግድ ንመን ንእግዚአብሔር ንኻልእ ኣይንሰግድን ኢና ሓቂ ከምኒ ዝብል ንኻልእ ንሰግደሉ ነገር ወላ ሓደ የለን ሕጂ መጀመርያ ኣምልኾ ክጅመር ዘለዎ በይ ማለት እዩ እቲ ስግደትናስ ጥዑይ ክኸውን ትንሰግዶስ ተረዲእና ንመን ንሰግድ ከም ዘለና እንዳተረድአና ንሰብ ኣይኮንና ንሰግድ ዘለና ንዝና ኣምላኽ ኩሉ ዝፈጠረ ኩሉ ዝገበረ ኢና ንሰግድ ዘለና ማለት ሕጂ መጀመርያ እንታዮም ኣብ ምዕራፍ 4 ክሰግድሉ ወይ ከዓ እቲ መዝሙር ዝገብርዎ ምዕራፍ 4 ራእይ ዮሐንስ ፈጣሪ ስለ ዝኾነ እዮም ሰጊዶምሉ ሕጂ ትኽፍሊ የንብቦ ናይ ግዜ ስለ ዘየለ ፈጣሪነቱ የምርዮም ንስኻ ፈጣሪ ብምዃንካ ኢሎምሲ እቶም 24 ሽማግለታት ክሰግድሉ ከለዉ ንርኢ እንዳተዛወርኩም ክትከዱ ከለኹም ፍጥረት ናይ እግዚአብሔር ኢኹም ስትድነቑ ዶ ወይስ ልምዲ ኾነኩም ሕልፍ እንዳበልካ እንዳኸድካ እንዳዘወርካስ እቲ ለምለም በዚ ዘሎን በቲ ዘሎን ሪኢኻ ስትድነቑ ዶ ኣተኽልቲ ከመይ ገይሮም ዕምባባታት ከመይ ገይሩ ገይርዎም ቁልሕ ተበልካ ንሰማይሲ እንታይ ዓይነት ዓብይ ኣምልኽ ዘምልኾ ዘለኹ ዶ ይብል ይድነቕ ዶ ውሽጥኹም ወይስ ልምዲ ኮይንኩም ኣሎ እንዳሓለፍካ ስትድነቕ ዶ ፍጥረት ዝሰርሖ ሪኢኻ ስትግረም ዶ ክትበጽሖ ዘይትኽእል ኣብ ባሕሪ ዘለው ኣብ ተፈላለየ ነገር እንዳረኣኻስ እንዳተገረምካ እንዳተደነቕካ ኣዚኻ ንእግዚአብሔር እንዳምለኽካዮ ዶ ትኸይድ ይትሕቶ እጂ መጀመርያ እንታይ ኢሎም ፍጥረት ስለ ዝፈጠርካ ፈጣሪ ብምዃንካሲ ኩለንተናና ገዲፍናስ ንዓኻ ነምልኸካ ኢሎም ኣብዚኣኻ እንታይ ኢሎም ምዕራፍ 5 እቱ ምስ በልናኻ ፈጣሪ ስለ ዝኾንካ ጥራሕ ኣይኮንናን ነምልኸካ መድሓኒ ስለ ዝኾንካ ድሕነት ስለ ዝሃብካና ካብ ዓሌትን ኣሕዛብን ህዝብን ካብ ኩሉ ሓደ ብክርስቶስ ኢየሱስ ኩላትና ሓደ ኢና ዓሌት የለ ምፍልላይ ኣሕዛብ የለ ህዝቢ ዝበሃል የለ ኣብቲ ኪንግደም ኦፍ ጋድ ኣብቲ መንግስቲ ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ ክንደይና ሓደ ኢና 4 ይኮናን 2 ይኮናን 3 ይኮናን ሓደ ኢና ብክርስቶስ ኢየሱስ ከማ ኢለ ሓቂ ኣብ ዓሌትን ህዝብን ኣሕዛብን ኩሉ ሓደ መንግስትን ካህናትን ገቢርካዮም ሕጂ በትሞት ናይ ኢየሱስ ክርስቶስ ተሓሪድካ ኢኻ ዝጌርካ
ስለዚህ ተሓሪድካ ስለዝገበርካ መድሓኒና ስለዝኾንካ ኢሎምሲ ፍግም ኢሎም ሰጊዶም መጀመርያ ፈጣሪ ስለዝኾነ ተሓርከ መድሓኒ ስለዝኾነ ቅፅል ኢሎም ዞም 24 ሽማግለታት ክኸድዮም ምዕራፍ 11 ራእይ ቁፅሪ 6 መጀመርያ ብፈጣሪነቱ ድሓር ብመድሕን ድሓር ምዕራፍ ራእይ ቁፅሪ ምዕራፍ 11 ቁፅሪ 6 ራእይ ዮሐንስ ምዕራፍ 11 ቁፅሪ 6 ራእይዋ እዚኣቶም በተን መዓልትታት ትንቢቶም ዝናብ ምእንቲ ኸይዘንም ንሰማም ክዓጽዎ ኢሉ ስልጣን ኣለዎም ናብ ደም ክልውጥዎ ብልዕሊ ማያትን ንምድርን ብዝደለይዎ መጠን ብመዓት ዘበለ ክቐዝፍዎን ስልጣን ኣለዎም እንዳበለ ምስ ወረደ 16 ሕጂ ራእይዋ ቁፅሪ 16 እታ ትግርኛ ናብ ሓደ ገይሮም ኣለዉ እቶም ኣብ ቅድሚ ኣምላኽ ኣብ ዙፋናቶም ተቐሚጦም ዘለዉ 24 ሽማግሌታት ከም ዝበልክዎም መጽሓፍ ቅዱስ ተማሃሮ ነዚኣ ታ ቤተ ክርስቲያን እዮም ዝብልዋ ኣነ እቶም 24 ሽማግሌታት እየ ዝብላ ወዘለኻን ዝነበርካን ኩሉ እትኽእል እግዚአብሔር ኣምላኽ ነቲ ዓብይ ስልጣንካ ስለ ዝወሰድካዮን እንታይ ስለ ዝኾንካ ስለ ዝነገስካን ዓዊልኩም እስኪ ስለ ዝነገስካን ሳልሳይ ንእግዚአብሔር ፍግም ኢልና ንሰግደሉኻ ንጉስ ነገስታት ስለ ዝኾነ ኣብዛ ዓድሲ የሰልችውኩም ዶ ንጉሳት መራሕቲ ዘበሉ ተፈላለየ ብዓለም ዘሎ ጎደሎ ኣለዎም ዶ የብሎም ጎደሎ ዘይብሉ ንጉስ ረኺብኩም ትፈልጡ ዘይጋገ ሓጢአት ዘይገብር ቅኑዕ ዝኾነ ኩሉ ግዜ ፍትሕው ዝርከብ ኣበይ ንጉስ ረኺብና ንፈልጥ ራእይ ፈልጥ ንሕና እኳ ንጉስ ንርኢ ኣነ እኳ ንጉስ ርኢ ፈልጥ ነብዛዓ ነፍሰይ ክዛረብ ንጉስ ነበሩ ግዜ ስለ ዘይነበርኩ ማለት እዩ ግን ንጉስ ነበረ ግዜ ዘለኹም ተኾንኩም መን ኣሎም መራሒ ዝረአየኩም የለን እዚ ግን እንታይ እዚ ንጉስ እዚ ንጉስ ነገስታት መን ኢየሱስ ክርስቶስ ንሱ ግና ንግስነቱ እንዳረኣና እንታይ ንገብር ፍግም ኢልና ንሰግድ ፍጹም ስለ ዝኾነ ዘይጋገ ስለ ዝኾነ ሙሉእ ፍትሒ ኣብኡ ስለ ዘሎ ሙሉእ ዝኾነ ጸጋ ኣብኡ ስለ ትርኢ ሓይሊ ዝህብ ኣምላኽ ስለ ዝኾነ ሪኢኹም ኣብዚ መሬት ዘለው ድኻም ስለ ዘሎ እዮም ከምኡ ዝገብሩ ሰባት ስለ ዝኾነ ሓቀ ኩሎም ዓይነት ዋላ ኣፍሪቃ ኺዱ ዋላ ኤስያ ኺዱ ኣብትላይኩም ኺዱ ዘይጋገ የለን ሓቀ እዚ ንጉስ እዚ ግን ስለ እንታይ ዝገበርካ ዝነገስካ እንታይ ንገብር ስለ ዝነገስካ ስንታይና ፍግም ኢልና ምእንትኻ እንታይ ንገብር ንሰግድ ኣሎና ፈጣሪነቱ እንዳረኣና ንሰግድ መድሓኒ ስለ ዝኾነ ንሰግድ ንጉስ ስለ ዝኸውን ንጉስ ስለ ዝኾነ ስለ ዝኸውን ኩሉ ግዜ ናይ ንጉስ ነገስታት ስለ ዝኾነ እንታይ ንገብር ታራብዒቲ ከዓ ፀቢቓ ደስ ትብል እያ እዚኣ ምቑላትና ነፅበያ ዘለና እያ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ ዝኸሎ ምስቲ ሃዋርያት ካብታ ሓንቲ ናይ ወይኒ ክብለኩም ከሎ ሕጂ ዘእምሮና ሓደ ግዜ ከይድብል እንድዩ ኣብቲ ጥዑይ ወይኒ ዘይሰተያ ኣላ ኣይሰተያ ገዲፍዋ ኸይዱ መዓዝ ክሰትያ ደልዩ ይመስለኩም ምስታ መርዓት መን እያ መርዓት ናይ ኢየሱስ ክርስቶስ መን እያ ኣይሰማዕኩን ቤተ ክርስቲያን هو ጽቡቕ ቤተ ክርስቲያን እያ ንሳ መርዓዊ ዝኾነና እንድዒ ተቓል ቁሩብ ከይትኸብድ ፈሪ ግን እንታይ ክብላይ ክምርዓወና ክመጽ እዩ ተራ ቀሊላትልኩም ማለት እዩ መርዓ ምሳና ክገብር እዩ ራእይ ዮሐንስ ምዕራፍ 19 ተኸቢዳትኩም ግደፍዋ ግን መርዓ ምሳና ክገብር ንሱ መርዓዊ ክኸውን ናይታ ማሕበር ኣምላኽ ክመጽ እዩ ራእይ ዮሐንስ ምዕራፍ 19 እወ ካብ 6 ጀሚርና ክንቀጽል ኢና ማለት እዩ
كم دمص بزح سبن كم دهاي بزح ماياتن برتق نقداتات زبلة خاات كله زغل إجزابير عملخنا نجيسو يمو هاليلويا مرعى اتجنشل داجيرو بزيحو مرعاتون تاجيرا تدالي أمو تاين قبر نتحقوس بعدما نو كبري نهب قبل كله سمعكم تتبين نازلون تايو مرعى ندعي مرعى تسأل الله دي ها قال له مرعى تسأل مرعى مش يسوس مغا إذا مرعى زمو زقرم مرعى تزحقو سني أبت مرعى تسنتاي لله تحقويسنا بعد ما يبلنا حجي ناتنا سرح حبزا مدرزي أنتايا مالتيو مدلاوي تبين نازلان عيننا أخذكم من حجي مدلاوي لبنا أبيانو أب سماي دي أم مدري إذا هواري يوحنس سماي تخفيتو يريو وسيدو وغزابير زفان غزابير اتيو أو انتاي قبرالو حجب لعل خويني يزرزلو حجي عيناي نقدم سماوي دو مدراوي قلوسي كل جزي لبيت تنكفني الله اتي أبل علي زلو تايللو زلو ها سبو كابتا حسابنا يجمر مالتي حسابنا مدراو طرح انت خوينو تناي سماي زلو ايكونان نحسب اب فيليبي معراف كل تدمان تايللو اتي اب كريستوس زلو حسابسي ام انتي هالو ابخاتكم يهالو ناي كريستوس حساب سماوي دي مدراوي سماوي اجي ام مدر زلو اين عين اين سرحن اين انقاسقسن مالت كايكونن كينمت اسامو سقيلنا طرح سماويان نخون كمالت ايكونن بالانس نحلنا كنت نقدمو لبنا كن من كونالو يسوس ام نخدو زبلس يسوس نحسبو زبلس يسوس نسرح كلناس يسوس انتاي كوينو خرأينا له تحريدك بدمك انتاي يوحنس انتاي ريو شماغلة تنكفها بلو انتاي لو يهودا أمبسا سعره قلت تبالغ انتاي ريو تحرده ينشل اجو كل جزيسي كبابينا قلت انتاي لنا تحرده ينشل كري إيدا الإكزابير تحرده ينشل تاي مالتي زموتلنا يسوس سلحاتنا زموتلنا يسوس زي قبأنا خلو سلينا تحرده يسوس سفرنا سيقول زي قبأ كلوسي نمنجست أملاح كأتونا منجستن كهناتن كجبرنا يلوسي تحرده يسوس اجي حساس بانا زنت خوينو كم من تاي نوتص مالتي كابت مدراوي حزنا نجر نوتص مالتي من يدخل لجزيس تستحرد جنشل دار أنا هنا كيدا بكمينا مالتي بزخ از تحرد جنشل ترح كوينو مويتو خير رأينا خا تنسي انديري وحق تستحرد جنشل انت خوينو دويلو خلو رأخ ويلو موتن تنسى إن يسوس قال أيد ما انتهينا خرز دلك زابير سعريو يسوس كريستوس يهودا أم بساي سلازن احنا وانتهينا سعرتينا بمنينا نسعر بيسوس كريستوس نزو قويتا إلل نبولو لسك حانسا قويتا يبارا يسوس كريستوس قويتا انكو عتا سعرتي كونا تسعرت تنخونسي إذا كل نقويوس كنتو نيرو مالتي دقا في ناسي كل جزية دسعر سلازلنا اينا ننقاسقس مالتي سلازن تاي خنداخ ميبلنان مالتي كل جزية أنا انتاي خبلالني عتا حسابي أجوهم قلوا سعري أنا سعري اسكبولو سعركوها بموتن تنسائنا يسوس كريستوسي
ክንፈርህ የብልናን ፈጺምና እዚ ነገር እዚ ኸፍርህና ይብሉ ኩሉ ግዜ ከምዚ ትዕቢት ኣይኮነን ትምክሕቲ ይኮነን ብርእስና ይኮንና ንምካሕ ዘለና ኮ ንስዕሮ ዘለናስ ብመኒና ሲዒርና ኢልና በቲ ሞትን ትንሳኤን ኢየሱስ ክርስቶስ ኣብ ዓወቲና ዝንቃሳቐስ ማለት እዩ ብዓወቲና ንኸይድ ማለት እዩ ናይ ብሓቂ ክርስቲያን ሲ ኦፕቲሚስቲክ እዩ ኩሉ ግዜ ክርስቲያን እንተደኣ ኮይኑ ዝተኸውን እዩ ዘለዎ ብሩህ ዝኾነ ተስፋ ጥራሕ ብቅድሚኡ ክርአ ዘሎ ይኹን ብሩህ ዝኾነ ተስፋ ኩሉ ግዜስ እዚ ፔሲሚዝም ዝበሃል እዚ ከምዚ እንታይ ሓደ ግዜስ ሞይተ ፈሪሰ ፀሚመ ጠፊኤ ገለ ጥራሕ ዝብል ቋንቋ ኣብ ርእስናስ ክመልእ የብሉ እንታይ ክብኹን ዘሎ ብኢየሱስ ክርስቶስ ክስዕር ብኢየሱስ ክርስቶስ ክወፅእ بيسوس كريستوس كشنفه بيسوس كريستوس كله حلفه بيسوس كريستوس كسجره هايقر ماكم من يسوس كوفيد 19 ماتيس كلاتنا عتعيسي عتصبيقوس كتصبغوا رايو نتقولنهم زلهم مريا بلو هذا سبب حميمنا نخون قلينا قن حويا بلو أخوف يسوس بروخي يسوس حياواي نزس عرق ويتا أين حيزنا زلنا مالي سلازي تسعير كأخا قبلنا خلو سب سألا أدما بزمت يخسنا خلقاتا سغادا خمزني أخذ قبرت عني كان نو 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 قاب سعرتي نبلسينا أب سما يزقر مكم سي سولو زمرتي يلو عزوا سولو زمرتسي يلو سولو زبهال نقر يلنا أب سما 4 انسساتات 24 شماقلتات ألاف زخون ملأختن عشحنا عشح زخون ملأختن سي بحد مزمور دا تقابل اليوم زمور قويتا يبارا يلن سولو زمارا يزبها النجر أملخ يقولون حبار زخون مزمور يزلون قويتا يبارا زجر رمكاس حدش مزمور يقبرو زمرو كل جزيس حدش مزمور نهابو ميزخي ديك زابير مال قويتا يبارا لذي حقوسات كوينا خنق أسقسل أبصرحكم سي أنت يد حقوسه زلوا أنت في الشخص بلو زلوا أنت يزخون زلوا السب قبلهم مالو بأخفض دحرم سيلهم أنت هو يسوس ففالت أكا زي حقوسن زلوا حدا يسوس بحال الله ففالت أكا لكم نوانجيل مسبخة عملنا أنت دا نحنا خم أنت اتفقنا أنت خدنا أنت خمزخونا أنت إلنا بحبارن دينا أو مزرعة مساين دي خاصة هذا أنا عنا يبلو لك كمالتي عندي أموديات تبال تطلع نعنا يلوم خدو مالتي جي حقو سعد يسوس سعرتي بيسوس برو تسفال لنا زي أبرأي يوحنس حقو سكاس كلن تم مزموراتي نعوت مزمور كبرن مسغانان موغسن قرمان سلطانن نعو يخون داول يوم زمور وقام قوم كمان سدسب لك جب زمدر خلنا نحنا كل جزء حقوسات كوينا كم زعينة أنقوا زلنا كريستيانات كنكون زخيد النازل لوسيو ولا حتى نحنا نقبروك إلا أتحي تعرب وتس كلها أنا 14 اللوانا قلناتنا فلي زبلوتا يسوع حيزنا لنا دايم مغين خونا عن تويسي أسترب لاني روز مزمور 13 أزياف فتوت مزمور كل جزء ولا عند بالكات إخزابير سنتاي واساي زقول لني يبلين أبز عارف اللي ما يمرحني نسون نفسي يهدأ هو يهدأ عند بالنا بزن الشجر تقينا دام وابي يهدي وادام يهدأ بروبار بعدنا موت كوان تخدكو كفو أي فرهني بروبار بعدنا موت كل خلي ولا بتدنا موت كوان تحلقسي جنا أنا كفو أي فرهني من سلز حسكو إخزابير مساي سلزلو بيتاي بارا أجوهم أجونا نلعلق نوتينا أجون كنسسنينا تلاقي الناس سمع أجون كنسعرينا ناس عرنا هنا هنكي دو زبل الناسي حديلن نمنتاي يسوع حيزنا لنا بيتاي بارا بيتا باركم بيتا بارا يا بيري باركة كبرنا عمل أخي خل نعمل خمس جينا هنكيدنا نسيطان زي شاغلو نقر تاي مخان تفلتره شاغلو تحزو سيطان لا الشاغل متى مسلوكم الشاغل نحكو اسكتاي حكو يسوو
دا حقوس ويلس شغلة عزو الشغل سلازم نتحقوس مو شغلة كعزي تخويني زي حقوس تقول لي يشغل بقى منفاسو توصل يبرنا أملاك يكون حاف كنبلينا جابيرا مسجينا كنكيدينا حقوسات سبات كنكون جابير تسوي عنا له روسيان دي تحقوسه جابير أملاك زخوانه هزبي دي تحقوسه من ما حقوس هواي قواسا يسوس زرلو دي تحقوسس من كحقوس إحنا أنا أملاك زي زمرناش من كزمرلو بدم تجنشل تعدقنا ولد أملاك زخونا من قست زلنا أب سماي رست زلنا جابير يبارك كل نجار داويت جابير قواساي زقود لني أبلين كل زقود له كوبزو حنيريو نام لاخري أمه كل ملو خول حقوس بأملاك يبرنا أملاك يخون لذي بزي سمعنا وقال الناس سلاسلنا جابير نبارخنا ونتتحردق إنشل انتنا هيوتو زحلفه أبكن دانا خوينو أب أملاك زر عيلنا زرلو أبي من أملاك تقمته نزقن شرزي نزحياواي قواسا نزنا يهودان بسا زخون يسوس نار أنا نبارخنا نقويتا كنبر بتاونا الموسانا كورونا فيروس نار أنا كنت سواق ذا ويكون تاتنا قال حسب بحال قال زينا ناس معنا لبنا خفر كسم بتزي كونه تي نايهودا جنشل زخون يسوس تتحرد جنشل أب سماي أب زفان أملاك تقميتو زرلو ود أملاك يسل زخونه جابير أب زفان سل زرلو no matter what كبابي زخونه يكون لبي حقوس الله لبي نجزي أبير يبارك الله نبلس نجزي أبير نباركنا نحتاج حقوسنا يخيل سيطان كأي شغل مش شغلتي حزو مخرو كله يفرس مخرو كله وديتو كله يفرس أبحبه كوينو أبتفلالي أبرخا كوينو ديو زت أنت أنا كله يبتعتس زيابير يخبر بهوتي زيابير يخبر بهوتكم يسوس ينقص بهوتكم يسوس يعبى بهوتكم أبيتكم يسوس يخبر أبصرحكم يسوس يخبر أمتاوكم أموتاكم يسوس يخبر لبهم بحاجوس منفس قدوس علق يبل علميهم نوح سبات حقوسات سبات علميهم نوح علميهم ينوح بحاجوس እግዚአብሔር لبهم علق يبل مقصصار كسعت سئنونا منفس قدوس حاجوس يجزاكم እግዚአብሔር بحاجوس علق يبلكم حاجوس እግዚአብሔር حيلهم يكون حاجوس እግዚአብሔር حيلهم يكون حاجوس እግዚአብሔር حيلهم يكون يبرنا أملاك يكون قويتا نبارك لنا بزرف دزي بغالكا غيركا سلز مصاكا بغالكا سلز تزارف كنا سلز تصنانع كنا مرعاوينا تمص اللخا كاب سماي بدبنا تمص ጭፍራ መላእክት تمص ክትወስደና ናብ ዕረፍት ትመጽ ንዓና ድማ ጎይታ ርስሓት ወይ ስዕጣር ዘይብልና ኮይንና ክንርከብ ብደምካ ዝሓጸብካና بدمك زعدكنا ناتكا صريتن ገንዘብን ዝገበርካና ለማሕበርካ መርዓተይ ዝበልካ ያ ምሰኻ ከተንብራዝ ፈተኻ ወድ አምላክ ኢየሱስ ክርስቶስ ክብሩ ሁሉ ንአኻ ይኹን ክብሩ ሁሉ ንአኻ ንበካለና እግዚአብሔር በስምና ጸዋዕካና ዝፈለጥካና ዘጽደቅካና እግዚአብሔር ርስትን ግደን ዘሃብካና ዘጽደቅካና ጎይታ ክብር ንበካ አባ ዘብል ዕጫ በጽሕኒ ረጽቡቅ ርስት መጽሕኒ ነትብዕጫ ዝበጽሐኒ ተጽንሑኻ ንስኻይኻ ጽሑፍ ይሞ ነትዝበጽሐና ዕጫ ባኻ ስለ ጽኑዕ ዝኾነ ብነገራት ዘይንቀሳቀስ ዘይልወጥ ዕጫ ስለ ዝበጽሐና እግዚአብሔር ክብር ሁሉ ንበካለና ጎይታ ንቃልካ ኸይንርስዑ በመንፈስ ቅዱስ ኩሉ ግዜ ንሐሳብና እንቀሐዮ ካብ ዝቦታ ዝኽንወጽእ ከለና ጎይታ ምሳና ሁን ካብ ክፉእ ሰውረና ወገና ተዋጋልና በምድምድ መገድ ምርሐና ወእግዚአብሔር አምላክ ሰላም ንቤትና መለሰና ቤትና ድማ መላእክትኻ ይውረስዎ ቤትና መንፈስ ቅዱስ ይምላአዮ ቤትና ቤት ሓጎስ ቤት ጸሎት ቤት መዝሙር ግበረልና ኩሉ ክብርና ካንበካ ስለዝነበረና ግዜ ተመስገን ብሽም ኢየሱስ አሜን በረኻትክን ቅበሊና እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙ ድማ ይሃብኩም እግዚአብሔር ምእታውኩምን ሙጻአኩምን ምድቃስኩምን ምትንሳአኩምን ይሐሉ
እግዚአብሔር ክፉትና የበረከት ሰማይ ያሃብኩም ለተተማሃርኩም ሞአብ ልብኩም ዘሐደረ ቃል ክትነብሩሉ ምንት ክትክእሉስ እግዚአብሔር ጸጋ ብልዕል ጸጋ ያሃብኩም ኣብቲ ኸድዎ ዘበለ ኩሉ ሞጎስ እግዚአብሔር ኣብ ገጽኩም ይኹን ዝበረከት ዚ ብስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ኣብ ልዕል ነፍሲ ወከፍኩም እምብረለኹ ተባረኹ ምስ በረኸትኩም ኪዱ ኣገልግሎትና ወዲና ኢና ንሓድሕድኩም ብቅዱስ ምስዓም ሰላም ተባሃሉ ብሰላም ኪዱ እግዚአብሔር ይባረክኩም